أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇ مەريەم. بۇ مەريەم سۈرىسىنىڭكى تەپسىرى ھەققىدە. مەريەم سۈرىسىنىڭكى بەزى ئايەت كەلىمىلىرىنىڭكى تەپسىرى ھەققىدىكى كىتاب، بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. سۈرە مەريەم، بۇ سۈرىنىڭ ئىچىدىكى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مەريەم ئەلەيھىسسالام توغرۇلۇق سۆزلەنگەن مۇشۇنداق بىر نېمە بولغاندىكىن، بىر قىسسە بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭكى ئىسمىنى مەريەم دەپ نېمە قىلدى، ئاتالدى. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەمدى بۇ سۈرە قۇرئاننىڭكى تەرتىپى بويىچە 19-سۈرە بولۇپ، بۇ سۈرىنىڭكى چۈشۈش نېمىسى مەككىدە. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەدىنىگە ھىجرەت قىلىشتىن بۇرۇن مەككىدە چۈشكەن نېمە بۇ سۈرە، يەنى ئومۇميۈزلۈك. ئۇنىڭدا بىر قانچە ئايەتلەر بار، ئۇنى بىر ئىختىلاپ بار. بۇلار دەيدۇ، مەدىنەمدە چۈشتى، يوق دېگەن مۇشۇنداق رىۋايەتچۇ بار. بىسمىللاھىررەھمانىررەھىم. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، «أبصر بهم وأسمع» دېگەن، يەنى ئاللا تائالا دەيدۇ بۇ گەپنى، ئۇ نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا دەيدۇ. يەنى ئاللا تائالا قىيامەت كۈنى مۇشۇ گەپنىچۇ دەيدۇ. يەنى «أبصر بهم وأسمع» دېگەن گەپنىڭكى ئۆزىنى مانا ئاللا تائالا قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ ئۇنى دەيدۇ، دەيدۇ ئەمدى. «أسمع بهم وأبصر». يەنى «يقوله» دېگەن دەيدۇ، يەنى «الله يقول» دېگەن جۈملە ئىسمىيە. يەنى ئاللا تائالا دەيدۇ بۇ گەپنى. ۋاھالۇكى بۇ مەككە مۇشرىكلىرى بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە ئاڭلىمايدۇ، ئۇلار ۋە يەنە نېمە قىلمايدۇ، كۆرمەيدۇ. بۈگۈنكى كۈننىڭ ئۆزىدە، يەنى مۇشۇ دۇنيادا بۇ كاپىرلار نېمە قىلمايدۇ، ئاڭلىمايدۇ. مانا ئاڭلىماي، ئاللا تائالا نېمە دەيدۇ؟ «أبصر بهم وأسمع». بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ ھېلىقى ئەپئال تەئەججۇب بولۇپ، بۇنىڭكى شەكلىدىكى ئۆزى ئەمر بولسىمۇ، ئەپئىل دەپ ۋەزنى بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى نېمە؟ خەبەر. بىز ئۇنى تەئەججۇبنىڭكى پېئلى ئىككى دانە دەپ نېمە قىلغانتۇق، ئوقۇغانتۇق. شۇ پېئىلنىڭكى نېمىسىدىن، قاتارىدىن. يەنى «ما أسمعهم وما أبصرهم» دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى «أبصر بهم وأسمع»، «أسمع» دېگەن، يەنى ئۇلار نېمە قىلىدۇ؟ ئۇلار، ئۇلارنى شۇ ئاڭلايدۇ. ۋە ئۇ ۋاقىت ئۆزىدە بۇلار نېمە قىلىدۇ؟ ئاڭلايدۇ. ۋە بۇلار ئەمدى نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. يەنى ئۇ قىيامەت بولغان ۋاقىت ئۆزىدە. يەنى ئاللا تائالا بۇنى نېمە قىلىدۇ؟ بۇنى، مۇشۇ گەپنى قىيامەت كۈنى شۇ مەككە مۇشرىكلىرىنى شۇ سوت مەيدانىغا ئەكەلگەن ۋاقىت ئۆزىدە ياكى باشقا كاپىرلارنىڭ ئۆزىنى بۇ گەپنىچۇ نېمە قىلىدۇ ئۇلار؟ مانا بۇنىچۇ، بۇنىچۇ، گەپنىچۇ دەيدۇ. ھەي كاپىرلار، مانا ئاڭلىدى، مانا ئاللا تائالا دەيدىكى شۇ ۋەقەنى، مەھشەرگاھتىكى ۋەقەنى قىلىپ. مانا بۇلار، مانا نېمە قىلىدۇ ھازىر؟ ئاڭلايدۇ. ھازىر نېمە قىلىدۇ؟ كۆرىدۇ. دېگەن نېمىدە؟ مەنىدە. ۋاھالۇكى ئۇلار بۈگۈنكى كۈندە، بۈگۈنكى كۈندىكى، يەنى ھازىرقى ھاياتى دۇنيادا ئۇلار نېمە قىلمايدۇ؟ ئاڭلىمايدۇ ۋە كۆرمەيدۇ. ئەمدى ما دۇنيادا قۇرئانى كەرىم يەنە ھەر تىلدا نېمە قىلىۋاتىدۇ بۇلار؟ بۇ قۇرئان تەرجىمە قىلىنىۋاتىدۇ. ھەر يەردە ئوقۇلۇۋاتىدۇ. ئوقۇلۇۋاتقاندىن كېيىن بۇلار ما دۇنيادا كۆرمەي، ئەمما قىيامەت بولغان ۋاقتى ئۆزىدە بۇ نېمە قىلىدۇ؟ بۇنى ئۇلار كۆرىدۇ ۋە ئاڭلايدۇ. «في ضلال مبين» دېگەن، يەنى «أبصر بهم وأسمع»، يەنى بۇ ئايەتتىكى ئاخىرىدا «في ضلال مبين» دەيدۇ. يەنى بۇلار نېمىدىدۇر؟ يەنى ئوپئوچۇق زالالەتتىدۇر دېگىنى، يەنى خالايدۇ ئاللا تائالا ئۆزىنىڭكى «أسمع بهم وأبصر» دېگەن گېپىدە نېمە ئۇ؟ ئوچۇق نېمە ئۇ؟ زالالەت. يەنى كاپىرلار شۇ كۈننىڭ ئۆزىدە بىر شەيئىنىڭكى ئەڭ ئاڭلىغۇچى ۋە بىر شەيئىنىڭ ئەڭ كۆرگۈچىدۇر. يەنى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە بۇلار باشقا ئادەمنى بەك كۆرىدۇ، بەك نېمە قىلىدۇ، ئاڭلايدۇ. لېكىن ما دۇنياغا كەلگەن ۋاقتىمىزدا نېمە قىلمايدۇ بۇلار؟ بۇنى ئاڭلىمايدۇ. ئاڭلىماي، بۇ كۆردى، ۋە ئاڭلىدى دەپ ئاشۇنداق خەۋەر بەرسىمۇ، لېكىن ما دۇنيانىڭكى ئۆزىدە بۇلار بۇنى كۆرگىلى ئۇنىماي، كۆرگىلىچۇ كۆرمەي، كۆرگىلى ئۇنىماي، شۇنىڭ بىلەن ئۇ دۇنياغا ۋاقىت ئۆزىدە بەك نېمە قىلىدۇكى، بۇلار كۆرىدۇ. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىدە بۇلار ئازغۇن. توغرىنىچۇ قىلمىغان نېمىلەر بۇلار؟ ئەبلەخلەر بۇلار. ما دۇنيادا ئاڭلىمايدۇ. قىيامەت كۈنىدە بولمىسا ھەممە نەرسە باشقا ئىنسانلاردا بەك ئاڭلايدۇ. ۋوي نېمە دەپتۇ؟ ۋوي نېمە بوپتۇ دەپ ئاشۇ يەردە نېمە قىلىپ. چۈنكى ئاللا تائالا مانا ھەر كاپىرنىڭكى ئۆزىنى نېمە قىلىدىغان گەپ؟ ئۆلگەندىن كېيىن ئۇنى تىرىلدۈرۈپ، سوت مەيدانىغا ئەكىرىپ، ئۇنىڭ ئۈچۈن ھەممە نەرسە كۆرسىتىدىغان گەپ. ھە، كۆردىڭىزمۇ ما نەرسىنى؟ ھە، دېگەن ۋاقتىدا ئۇلار ئەمدى بۇ يەردە كۆرۈپ كېتىپ، ۋاي، بۇ قانداق بولا دەپ ئاڭلاپ، ئاشتاق دەپ باشقا ئادەمنى بەك دىققەت قىلىدىغان گەپ. قانداق بولا بىزنىڭ ھالىمىز دەپ. بۇ كاپىرلار بۇ دۇنيادا، ھە، بۇ نېسى دەپ ئۇنى كۆرگىلى ئۇنىماي، ھە، شۇنىڭ بىلەن ئۇنىڭ پايدىسى يوق دەپ ئۇنى كۆرگىلى ئۇنىمايتتى دەيدۇ ئەمدى. مۇشۇ مەنىدە دەيدۇ. لأرجمنك دېگەن گەپ، لأشتمنك دېگەنكى نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى ئىبراھىم ئەلەيھىسسالامنى، نېمە دەيدۇ بۇ يەردە ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنى؟ بىز سېنى جەزمەن رەجىم قىلىمىز دېگىنى تىللايمىز دېگەن گەپ. يەنى ئۇرىمىز. ئەگەر مانىغا قايتىپچۇ كەلمىسەڭ دېگەن نېمىدە مەنىدە بولىدۇ دەيدۇ. رئيەن دېگەن نېمە دېگەن گەپ؟ مەنزەرەن دېگەنچۇ گەپ بولدى. يەنى ئاللا تائالا ئۇلار نېمە؟ ئەھسەنۇ، ئەساسەن ۋە رئيەن. مانا بۇلار ئەڭ گۈزەلدۇر. نېمە جەھەتتە؟ رئيەن دېگەن مەنزىرە. يەنى تاشقى كۆرۈنۈشتە بەك نېمە ئۇ؟ گۈزەل دېگەن نېمىدە مەنىدە. ۋە دېدى ئەبۇ ۋائىل، بىلدى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنىكى جەزمەن تەقى. يەنى تەقۋا ئادەمنىڭ ئۆزى نېمىدۇر ئۇ؟ نۇھانىڭ ئىگىسىدۇر. يەنى نېمە؟ ئەقىلنىڭ ئىگىسى. يەنى ھەر قانداق تەقۋا ئادەم، ھەر قانداق تەقۋا، مۇتتەقى بولغان، مەيلى ئەر بولسۇن، ئايال بولسۇن، مانا مۇشۇ سۈپەتكە چۈشكەن بولسا، مانا بۇ نېمە ئۇ؟ ئەقىللىق كىشى. چۈنكى ئەقىللىق كىشى دېگەن ئۆزىنىڭكى ھازىرقى ۋە كەلگۈسىدىكى پايدا زىياننى نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى بىلىدىغان گەپ. ئۇنى چۈشىنىدۇ، ئۇنى ئۇقىدۇ. ئۇنداق بولغاندىكىن تەقۋا كىشىنىڭكى ئۆزى، مانا ئاللا تائالانىڭكى ئەمر پەرمانلىرىنى قىلىپ، ماڭا كەلگۈسىدە بىر زىيان زىيانچۇ كېلىپ قالمىسۇن دەپ، ھەم بۇ دۇنيادا، ھەم ئۇ دۇنيادا پايدىسى بار بۇنىڭكى دەپ قىلىدۇ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ ئەقىلنىڭ ئىگىسى بولىدۇ دەيدۇ. ھەتتاكى دېدى، مانا مۇشۇنداق بىلگەنلىكى ئۈچۈن نېمە، مەريەم ئەلەيھىسسالام، «إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا» دەپ مۇشۇنداقچۇ دېدى. جەزمەن مەن بېقىنىمەن رەھمان تائالاغا سەندىن، يەنى شەيتاندىن. ئەگەر بولساڭ سەن تەقى بولغان بولساڭ، دېدى ئەمدى. سەندىن ئەگەر بولۇپ قالساڭ، سېنىڭكى قىلغان ئىشىڭ، مانا، ئاللانىڭغا بويسۇنۇپ، مانا ئاللا ياندۇرغان ئىشنى ياندۇرغان مۇشۇنداق بولغان بولساڭ ئىدىڭ، مەن سېنىڭدىن نېمە قىلاتتىم؟ پاناھ تەلەپ قىلاتتىم. مەن جەزمەن نېمە قىلىمەن؟ ئۇنىڭدىن پاناھچۇ تەلەپ قىلىمەن. إن كنت. بۇ إنه. جەزمەن نېمە قىلىمەن؟ پاناھچۇ تەلەپ قىلىمەن. سەن ئۇنداقچۇ ئەمەس. سەن نېمە؟ تەقۋا ئەمەس، شەيتاننىڭ نېمىسى. دېگەنچۇ گەپ ئەمدى. ۋە دېدى ئىبن ئۇيەينە، تَعُزُّهُمْ عَزًّا دېگەن گەپ، تُزعِجُهُمْ إِلَى الْمَعَاصِي إِزْعَاجًا دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. يەنى شەيتاننىڭكى ئۆزى بۇلارنى نېمە قىلىدۇ؟ بۇلارغا ھارام ئىشنىڭكى ئۆزىگە قىزىقتۇرۇپ، مۇشۇنداق بىئارامچۇ قىلىدۇ دېگەن گەپ، نېمە دېگەن گەپ؟ تُزعِجُهُمْ إِلَى الْمَعَاصِي. يەنى بۇلار بىئارام قىلىدۇ، ئادەم كۆڭلى غەش، مۇشۇنداق قىلىدۇ شەيتانلار بۇلارنى مائاسىي ئىشقا نېمە قىلىپ بۇيرۇپ، يەنى ئاشۇ قىزىقتۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىدۇ دېگەن نېمە ئۇ گەپچۇ بولىدۇ دەيدۇ. ۋە دېدى مۇجاھىد، ئىددەن دېگەن گەپ نېمە ئۇ؟ ئىۋەجەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ، يەنى قىڭغىر دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس، ۋىردەن دېگەن گەپ نېمە؟ ئىتاشەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئايەتنىڭكى نېمىسىدە ھەممەيلەن مۇشۇ يەردە نېمە قىلدى؟ دوزاخقا ۋىردەن دېگەن گەپ بار. يەنى سۇس، نېمە، ئۇسسۇز بولغان ھالەتتە مۇشۇنداق كېلىدۇ بۇ كاپىرلار دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ ئەمدى. ئەساسەن دېگەن گەپ مادەن دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئاللا تائالا ئەھسەنۇ ئەساسەن ۋەردەن. ۋەرئىيەن دېگەن. مانا بۇلار ئەڭ گۈزەلدۇر ئاساس جەھەتتە دېگەن گەپ. يەنى مالىي جەھەتتە. مالى بەك جىق، بەك نېمە ئۇ؟ گۈزەل، ئوبدان ماللىرى بار بۇلارنىڭكى. ۋەرئىيەن مەنزىرە جەھەتتىمۇ نېمە ئۇ؟ گۈزەل دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئىددە دېگەن گەپ قەۋلەن ئەزىمەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى ما يەردە يەنە بىر ئىددەم باركەن. بۇ ئىددەنىڭ ما يەردىكى مەنىسى، يەنى بۈيۈك سۆز. يەنى مەريەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆزىنى، ئىسا ئەلەيھىسسالامنى ئاللانىڭكى ئوغلى دېدى. دەپ ئاندىن ئاللا تائالا بۇنى ئىددەن. ناھايىتى چوڭ بىر گەپنى دېدى بۇلار دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. رىكزەن دېگەن گەپ ساۋتەن دېگەن گەپ بولىدۇ ئەمدى. ۋە دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭ غەيرى، غەييەن دېگەن نېمە دېگەن گەپ؟ خۇسرانەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى نېمە؟ پۇشايمانغا ئۇچرىشىدۇ دېگەنچۇ گەپ. يەنى ئۇ، غەييەن دېگەن گەپ، يەنى بىر ياخشى خاتا ئىشنى قىلغان بولسا، بۇ ئادەم، پەقەت يالغان، نېمە؟ غەييەن. نېمە شۇ ئايەتنىڭكى نېمىسى؟ ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ يەرنىڭ ئۆزىدە مانا خۇسرانغا ئۇچرىشىدۇ ئۇ دۇنيادا. يەنى پۇشايمانغا، نېمىشقا مانا قىپتىم، نېمىشقا ئىمان ئېيتمىغان بولغىيتتىم دەپ پۇشايمانغا نېمە قىلىدۇ؟ ئۇچرىشىدۇ دېگەن گەپ. بۇكىيەن دېگەن گەپ باكىننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى. باكى دېگەن ئىسىم پائىل، بەكا يەبكۇ دىن كەلگەن. ئىسىم پائىلنىڭ جەمئىسى بولۇپ، مانا بۇ نېمە كەلدى؟ پەئۇلۇن ۋەزنىگە بىنائەن كەلگەن بۇ جەمئىي بۇ. يەنى بۇلار نېمە؟ ۋە بۇكىيەن دېگەن گەپ ئەسلى پۇئۇلەن، بۇكۇيەن، بولىدۇ. بۇكۇيەن بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ۋانىڭكى ئۆزىنى ياغا قەلب قىلىپ، يانى ياغا ئىدغام قىلىپ، بۇكىيەن دەپ مۇشۇنداق جەمئىي بولىدۇ بۇ دەيدۇ. سىلىيە دېگەن گەپ، سەلىيە ياسادىن چىققان نېمە بۇ؟ مەسدەر. يەنى سىلىيەن دېگەن گەپ، يەنى كىرىش جەھەتتە دېگەن گەپ بولىدۇ. يەنى دوزاخقا كىرىش جەھەتتە دېگەن گەپ. كىرىش جەھەتتە دېگەن گەپ، بۇ سىلىيەن دەپ كەلگەن ۋاقىت ئۆزىدە، بۇ پەئىلە يەپئەلۇنىڭ بابىدىن كەلگەن نېمە، ئۇ پېئىلدىن چىققان نېمە، ئۇ مەسدەر. يەنى كىرىش دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ. نەدىيەن دېگەن گەپ ۋە نادى ئىككىلىسى نېمىدۇر؟ ئۇ بىر مەنىدۇر. نېمە دېگەن گەپ ئۇ؟ مەجلىس دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى، يىغىلىدىغان جاي، دېگەن گەپ بولىدۇ. نادىيە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ھېلىقى، ئويۇن تاماشايۇ مۇشۇنداق ئىشنى قىلىدىغان، ئۇ يەرگە ئادەم يىغىلىدىغان جاينىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى نادى دەيدۇ. نادى. يەنى مەجلىس، يەنى ھارام ئىشنى قىلىدىغان مەجلىس، دېگەنچۇ گەپ دەيدۇ ئەمدى. ئەھسەنۇ نەدىيەن ئىكەن، ئەڭ گۈزەل مەجلىس جەھەتتە دېگەن گەپچۇ بولىدىكەن. پەليەدۇ نادىيەھۇ دېگەندەك ئەمدى. بابۇن. ۋە ئەنزىرھۇم يەۋمەل ھەسرەتى. مانا ئاللا تائالانىڭكى ۋە ئەنزىرھۇم يەۋمەل ھەسرەتى دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ ئايەتتە ئاللا تائالا دەيدۇ، ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، بۇ كاپىرلارنىڭ ئۆزىنى ھەسرەت كۈنىدە بولىدىغان ئىشلاردىن نېمە قىل، ئاگاھلاندۇر. ئۇ كۈننىڭ ئۆزىدە پەۋقۇلئاددە ئادەمنىڭكى ئەقلى كەلمىگەن دەرىجىدە ناھايىتى ئېغىر مۇسىبەت، مۇشەققەت نېمىلەر بار، ئىشلارچۇ بار دېگەن نېمىدە، مەنىدە. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ كۈننىڭ ئۆزىنى ھەسرەت كۈنى دېدى. ھەسرەت كۈنى نېمە؟ يەنى پۇشايمان قىلىدىغان كۈن. كاپىرلار نېمە ئۈچۈن ئىمان ئېيتمىغانتىم بولا دەپ پۇشايمان قىلىدۇ؟ يەنى ھەسرەت چېكىدۇ. ما مۆمىن مۇسۇلمانلار نېمە ئۈچۈن مەن ئەمەلنىڭكى ئۆزىنى ئاز قىلىپ قالغاندىمەن؟ نېمە ئۈچۈن ما خاتا ئىشنىڭ ئۆزىنى مەن مۇنداقچۇ قىلىپ قالغاندىمەن؟ قىلمىسام بولمامدۇ؟ قىلمىسام بوپتىكەن دەپ ھەسرەت چېكىدىغان نېمە كۈن. مانا بۇ ئېتىباردا قىيامەت كۈنىنىڭ ئۆزى نېمە دېدى؟ ھەسرەت كۈنى، ھەسرەت چېكىدىغان كۈن دەپچۇ مۇشتاقچۇ دېدى. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كەلتۈرۈلىدۇ ئۆلۈكنى. قىيامەت كۈنى مانا ئاللا تائالا مانا ئىككىنچى قېتىم سۇرنى تارتىپ، ھەممە يەنە جانلىقلارنىڭ ئۆزى، مانا ئىنسانلارنىڭ ئۆزى شۇ سوت مەيدانىغا كەلگەن ۋاقىت ئۆزىدە مانا نېمە قىلىدۇ؟ ئۆلۈكنىچۇ كۆپ ئەكېلىدىغان گەپ. ئۆلۈكنى كەلتۈرۈلىدۇ. مانا كەھەيئەتى كەبشىن ئەملەھە. يەنى نېمە ئۇ؟ يەنى كۈلرەڭ. كۈلرەڭ قوچقارنىڭكى ھەيئىتى ئوخشاش. ئۇ ئۆلۈكنىڭكى ئۆزى كۈلرەڭگە ئوخشايدىكەن. كۈلرەڭ قوچقارغا. نېمىشقا كۈلرەڭ بولىدۇ دېسە، كۈلرەڭ دېگەن ئاق بىلەن قارىنىڭكى ئارىلىشىشى بولىدۇ. مانا مۆمىن مۇسۇلمانلارغا ئۆلۈمنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ ياخشى بېشارەت. ئەمما ماۋۇ كاپىرلارغا نېمە بولىدۇ ئۇ؟ نادامەت ۋە ھەسرەت بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ نېمە ئۇ؟ قارىۋا. شۇڭا بۇ تەرەپتە مۇشۇنداقچە ئەكەلدىكەن. مۇشۇنداق ئەكەلگەندىن كېيىن، شۇڭا قىچىرىدۇ بىر قىچۇغىچە. ئەمدى ئاللا تائالانىڭكى مانا نېمە قىلىشى، ئۆلتۈرۈشى، يەنى ئۆلۈم ۋە يارىتىلىشتىن ئىبارەت بولغان بۇ نەرسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مەخلۇق. ئۇ نېمە؟ ئۇ نەرسە بار. ئەمدى ئۆلىمالىرىمىز ئۆلۈم دېگەن نېمە دېسە، ئۆلۈممۇ بىر جىسىمدەك نەرسە بولۇپ، بۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزى شۇ بىر ئادەم ئەجىلى توشقان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ يەرگە كەلگەن ۋاقتى ئۆزىدە شۇ ئادەمنى كېلىپ يا يېنىدا ئۆتۈپ، مۇشۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ. بۇ ئۆلۈمنىڭكى ئۆزى بىزگە نىسبەتەن جىسىمدەك ئەمەس، يوق بىر نەرسە. ئەمما بۇ ئادەمنىڭكى ما دۇنيادىن مانا جېنى يوقاپ، مىدىرماي، ئۇ دۇنياغا كەتكەننىڭ ئۆزىنى جىممىدە تۇرۇپ قالغان ئۆزى، بۇنىڭ ئىسمى نېمە دېدى ئۇنى؟ مەييىت، يەنى ئۆلۈك دېدى. ئاشۇ ئۆلۈكنىڭكى ئۆزىمۇ قانداقكى ئاللا تائالا باشقا مەخلۇقاتلارنى ئۆزى ياراتقاندەك، بۇمۇ يارىتىلغان نېمە ئۇ؟ مەخلۇق. شۇنداقمۇ؟ مەخلۇق. ئاندىن بولغاندىن كېيىن شۇ مەخلۇق بولغان شۇ نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى، شۇ نەرسىنى ئاللا تائالا قىيامەت كۈنى مانا كۈلرەڭ شەكىلدىكى بىر قوچقارنىڭكى شەكلىدە ئېلىپ ئەكېلىدىكەن. ئەكېلىپ شۇ چاغنىڭ ئۆزىدە بىر قىچىرىدىكەن. ئەكىپ شۇ. بەزىلەرى سوت مەيدانىدا، بەزىلەرى دوزاخقا، نېمە، جەننەتكە كىرىشتىكى ئالدىدىكى سىراتۇل مۇستەقىمنىڭكى ئالدىدا دەيدۇ. مۇشۇنداق نېمىلەر بار، كۆز قارىشى بار. شۇنىڭ بىلەن، ھەي ئەھلى جەننەت دەيدۇ ئەمدى. جەننەتكە كىرىپ بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن مانا قارايلار، نېمىنى، بوينىنى، گەدىن بوينىنى سوزۇپ، بۇ يەردە يەشرىئىبۇننە، مانا ئىپئەللە دېگەن نېمىدىن؟ يەشرىئىبۇ، ئىشرەئەببە، يەشرىئىبۇ. ئىجلەۋۋەزە، يەجلەۋۋىزۇ دېگەن ئاشۇ بابنىڭكى چىققاندەك. بۇ نېمە؟ يەنى ئىجلىۋازەن، يەنى نېمە؟ ئىشرى بابەن دېگەن گەپ بولىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، يەنى ئىجلىۋۋەزە، ئىخشەررەكەن. ئىخشەر، ئىپئەلەللە بابىدىن. ئۇنداق بولغاندىكىن بۇ بوينىنى سوزۇپ مۇنداق قارايدىكەن ئەھلى جەننەت، ھەم جەننەتكە كىرىپ بولغاندىكىن. بۇ نېمە ئىشتۇ، بىز ھازىر مەيدە راھەت ئېلىپ، مۇشۇنداق قىلىۋاتساق نېمە بولغاندۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولار دەپ مۇنداق نېمىسىنى، بوينىنى سوزۇپ، مۇشۇنداقچۇ قارايدىكەن. بۇ گەپنىڭكى ئۆزىدە ئەرەبچىدە نېمە دەيدىكەن ئۇنى؟ ئىشرى بابەن دەيدىكەن. شۇنىڭ بىلەن ئۇلار قارايدۇ ئۇلار. ھېلىقى تەرەپكە. دېگەندىن كېيىن، قارىغاندىن كېيىن دەيدۇ، ھېلىقى قىچۇغۇچى ئەزەم، ھايا تونۇمسىز بۇنى؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇ ئەھلى جەننەت دەيدۇ، ھە، تونۇيمىز. مەن بۇ ئۆلۈمدۇر، دەيدۇ. ئەمدى بۇنى قانداق تونۇيدۇ؟ چۈنكى ھەر ئادەم ئۆلگەن ۋاقتىدا مانا ئۆلۈشنىڭكى ئالدىدا سەكرات تۇرغان ۋاقتىدا بۇ ئۆلۈم كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا ئۆلۈمنىڭكى قانداق بىر شەكىللىك كەلگەنلىكىنى ئۇنىچۇ ئۇقىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن بۇ ئەھلى جەننەتنىڭ ئۆزى شۇ نېمىنى، شۇ ئۆلۈمنىڭكى ئۆزىنىچۇ ئۇقىدىغان، ئۇققاندىن كېيىن، مانا بىز بۇنىچۇ بىلىمىز، بۇ نېمە ئۆلۈم دېيىشىچۇ شۇ. ئۇلارنىڭكى ھەممىسى جەزمەن كۆرگەن ئىدى بۇ ئۆلۈمنى، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سەكراتى مەۋتنىڭ ئۆزىدە نېمە قىلغان، كۆرگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئۇ ئۆلۈمنى شۇ يەردە نېمە قىلىدۇ؟ بوغۇزلىنىدۇ. بوغۇزلاپ، ئاندىن كېيىن ئۆلۈم دېگەن نەرسە ئەمدى كۆردۈڭمۇ؟ ئۆلۈم دېگەن نەرسە ئەمدى يوق. بۇنىڭدىكى ئۆلۈمچۇ يوق، جەننەتكە كىردىڭلار. دەپ، ئاندىن كېيىن دەيدۇ ھېلىقى ئادەم، ھېلىقى ئىچكۈچى ئادەم، ھەي ئەھلى جەننەت، ھەي جەننەتكە كىرگەن كىشىلەر، خۇلۇدۇن بىل فەلا مەۋتە. ئەمدى مەڭگۈ قېلىشتۇر بۇ جەننەتتە، ھازىر نېمە يوق؟ بۇنىڭدىن كېيىن ئۆلۈم يوق. مەڭگۈ ئەبەدۇل ئەبەد. مانا ئۇ زامانمۇ يوق ئۇ يەردە ئەبەد دەيدىغان. مانا ئۆلۈم دېگەن نەرسە ھازىر ئۆلتۈرۈلۈپ يوق قىلىندى. بۇنىڭدىن كېيىن ئۆلىدىغان ئىش يوق. مەڭگۈ ياشاش بار جەننەتتە، دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. ئاندىن كېيىن، ۋە ئەھلى نار، ئەمما يەردە ئەھلى نار دەپتۇ، ئەھلى نارنىڭكى. ھەي ئەھلى نار، ئەھلى نارنىڭ قېشىغا ئەكىپ مۇشۇنى كۆردۈڭمۇ دېسە، كۆردۈم دەپ باشقا رىۋايەتتە بار. باشقا رىۋايەتتە بۇنى قېشىغا ئەكىرىپ، دوزاخنىڭ قېشىغا ئەكىرىپ، بولىما؟ مانا، ھەي، دوزاخ ئەھلى دېگەندىن كېيىن ئۇنىڭ بېشىنى كۆتۈرۈپ، ۋاي، بوينى سوزۇپ، نېمە بولغاندۇ دەپ قاراپ، ما نېمە دېگەندىن كېيىن، ۋاي، ئۆلۈم دەپ مۇشۇنداق دەيدىغان گەپ. دېگەندىكى بۇلار ئۆلۈشنىڭكى ئالدىدا، بۇ ئۆلۈمنىڭكى ئۆزى ئەجەل كەلگەن ۋاقتى ئۆزىدە، بۇ ئادەم ئۇنى نېمە قىلىدۇ گەپ، تونۇيدىغان گەپ. تونۇغاندىكى بۇلار شۇ ئېتىبار بىلەن بۇ نېمىكەن، ئۆلۈمكەن دەيدىغان گەپ. ئۆلۈمكەن دېگەندىكىن، ۋاي ئۆلۈمكەن بۇ دېگەندىكىن، ھە، ئەمدى نېمە بۇ؟ ئەمدى بۇنىڭدىن كېيىن ئۆلۈم يوق. مەڭگۈ، مەڭگۈ دوزاخنىڭ ئىچىدە قېلىش بار. دەپ مۇشۇنداق دېگەن گەپ. ئەمدى يەنە ئەھلى دوزاخقىمۇ؟ يەنى ئەھلى نار. ئەھلى نار قىپتۇ مەيدان. ئاندىن كېيىن قىچقىرىدۇ، ھەي ئەھلى نار! دەپ قىچقىرغاندىن كېيىن بۇلار بوينىنى سوزىدۇ ۋە قارايدۇ. شۇ ئادەمنى شۇ چاغدا ئۆزى ئۇ ئادەم دەيدىكى، ئايا، تونۇمسىز بۇنى؟ دېگەندىن كېيىن دوزاخ ئەھلىمۇ تونۇيدۇ، دەيدىكى، ھە، تونۇيمىز، بۇ ئۆلۈم دەيدۇ. ئۇلارنىڭكى ھەممىسى مېنى نېمە قىلغان؟ مەن ئۇلارنىڭكى ھەممىسى بۇ ئۆلۈم، ئۆلۈمنى شۇ ئۆلۈشنىڭكى ئالدىدا شۇ كۆرگەن. شۇنىڭ بىلەن ئۇ ئۆلۈمنى ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ بوغۇزلىنىدۇ. بوغۇزلىغاندىن كېيىن ئەمدىكى دەيدۇ. ئەمدى ئىككىلىسى قېشىغا بېرىپ ئاخىرى دەيدىكەن، ھەي جەننەت خەلقى، جەننەت كىشىلەر، مەڭگۈ قېلىش باردۇر، ئۆلۈم يوق ئەمدى. ھەي دوزاخ خەلقى، ئەمدى مەڭگۈ دوزاختا قېلىش باردۇر، ئۆلۈمچۇ يوق. دەپ مۇشۇنداق دەيدۇ. ئاندىن كېيىن ئوقۇدى. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ۋە ئەنزىرھۇم يەۋمەل ھەسرەتى ئىزا قۇدىيەل ئەمرۇ ۋە ھۇم فى غەفلەتىن، يەنى ۋە ھۇم فى غەفلەتىن ئەھلى دۇنيا ۋە ھۇم لا يۇئمىنۇن دېگەن ئايەتنى شۇ ئوقۇپ، مەن مۇشۇ ئايەتنىڭ مەنىسى مۇشۇ شۇ مەن دېگەن ھازىرقى مۇشۇنداقچۇ بولىدۇ. يەنى سەن ئۇلارنىڭكى ئۆزىنى ھەسرەت كۈنىنىڭكى ئۆزىدىن نېمە قىلغىن، ئاگاھلاندۇر، ئۇنى دىققەت قىلسۇن دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ھەسرەت كۈنى دېگەن گەپ، يەنى ئۆلۈمنى ئەكىرىپ، جەننەت خەلقىگە، جەننەتنىڭكى كىرىشىدىكى ئاشۇ ئەكىرىپ نېمە قىلغان، قىچىرىدىغان، دوزاخنىڭكى ئىچىگە كىرگەن كىشىلەرنىڭكى ئۆزىگە ئۇ يەرگە ئەكىرىپ ئۇنى نېمە قىلغان، قىچىرىدىغان. مۇشۇ بولىدۇ. مۇشۇ بولغاندىن كېيىن ئۇلار قانداق قىلغان گەپ ئەمدى؟ ۋاي، جەننەت خەلقى تېخىمۇ جىق ئىش قىلسام بولىدۇ دېگەن گەپ. دوزاخ خەلقى نېمە ئۈچۈن ئىمان ئېيتمىغاندىم، بولغىيدىم، نېمە ئۈچۈن خاتا ئىشلار قىلدىم دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن شۇ كۈننىڭ ئۆزىدە سەن نېمە قىلغىن؟ ما ئىنسانلارنى ئاگاھلاندۇر. بۇنداق بىر ئىش قىلىپ قالمىسۇن. ئىزا قۇدىيەل ئەمرۇ. قاچانكى مانا ئىشنىڭكى ئۆزى ھۆكۈم قىلىنىپ تۈگىگەندىن كېيىن، يەنى ئىزا قۇدىيەل ئەمرۇ، يەنى ئىش، يەنى ما دوزىخى، ما جەننىتى دەپ، مۇشۇ ئايرىش ئىشتىن ئىبارەت بولغان بۇ ئىش ھۆكۈم قىلىنىپ تۈگەپ مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئۇلار غەپلەت ئىدى. يەنى بۇلار مانا، غەپلەت ئىدى ئەھلى دۇنيا. ئەھلى دۇنيا بۇ ئىشنى ئۇقمايدۇ. غەپلەتتە ھازىر ئۇنداق بىر ئىش بولمىغاندەك قىلىدۇ. يەنى ئۇلار نېمە قىلمايدۇ، بۇنىڭغا ئىشەنمەيدۇ كاپىرلار. دەپ مانا ئاللا تائالا مۇشۇنداق دېگەن. بۇ ئايەتنىڭ مەنىسى ھازىر مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مەن دېگەندەك مۇشۇنداقچۇ بولغان مەنىسى مۇشۇ دەيدۇ ئەمدى. بۇ ئاللا تائالانىڭكى، «وما نتنزل إلا بأمر ربك» دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى تەپسىرنىڭ نېمىسىدۇر؟ بابىدۇر. ئاللا تائالا بۇ ئايەتتە مانا، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، دېگەن سۆزنى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇنى ھېكايە قىلىپ شۇنداق دەيدىكى، جىبرىئىل ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. بىز چۈشمەيمىز بىز، يەنى ئاللا تائالا تەرەپتىن سېنىڭ قېشىڭغا پەقەت سېنىڭكى رەببىڭنىڭكى بۇيرۇقى بىلەن چۈشىمىز. ئۇ بىز ئۇ يەردە ئىختىيار قىلغان ئىش يوق. شۇ بۇيرۇققا ئاساسەن قىل دېسە قىلىمىز، قىلما دېسە شۇ قىلمايدىغان ئادەم. سەن ھەققانچە مەن بەك ئاشىق بولۇپ كەتتىم، ۋاي بەك سېنى مەن ياخشى كۆرۈپ كىرسەڭ كەلسەڭ بولدى دېسەڭ ئۇنداق قىلمايمىز دېگەن نېمە ئايەت. ئەمدى بۇ ئايەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي چۈشۈپ، يەنى ۋەھىي چۈشكەندە بىر قانچە مۇددەتتىن كېيىن، بىر مەزگىلنىڭكى ئىچىدە بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىي توختاپ قالىدىكەن. ھەم شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن بىر قانچە مەسىلىنىڭكى ئۆزىدە بۇ يەھۇدىيلارمۇ باشقىلار سورايدىكەن. سورىغاندىن كېيىن ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ جاۋاب بەرسەم بولىدۇ دەپ، ئەمدى ماڭا ۋەھىي كېلىدىغۇ دەپ شۇنداق بىر ئىشتىياق بىلەن تۇرسا، بۇ 40 نەچچە كۈن ئەتراپىدا بۇ ۋەھىي كەلمەيدۇ. كەلمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسە بولدى دەپ بەك ئارزۇ ئارمان قىلغاندىن كېيىن، شۇڭا جىبرىئىل ئەلەيھىسسالام كېلىدۇ. كەلگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، سەن نېمە بولدى كەلمىدىڭ؟ بىز ساڭا بەك نېمە قىلىپ كەتتۇق، كېلىشىڭنى بەك كۈتتۇق، بەك سېنى بەك نېمە قىلدۇق، ئۇنى سېغىندۇق دېگەندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام دەيدىكەن، بىز پەقەت ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن چۈشىمىز. ئاللا مېنى بۇيرۇق قىلىپ، مانا چۈش، ماڭ دېسە، ئۇ چاغدا ماڭىمىز. تۇ، ماڭما دېسە، بىز ئۇ چاغدا ماڭمايمىز. بىزنىڭ ئىشىمىز مۇشۇ. ئۆزىمىزنىڭ كۆڭلى كەلگەنچە قىلىدىغان ئىشچۇ يوق، دەپ، مانا مۇشۇ گەپنى دەيدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئايەتنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللانى بۇ قەدەر چۈشۈرگەن دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ چۈشنىڭكى مانا بۇ ھېلىقى، سەۋەبى ماۋۇ ئەمدى. ما ئىمام بۇخارىي باشقىنى كەلتۈرىدۇ. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن زېمىننىڭ ئىچىدىكى ئەڭ ئاللاغا سۆيۈملۈك جاي قاۋۇ، ئاللاغا ئەڭ دۈشمەن جاي قاۋۇ دەپ سورىلىپتىكەن. سورالغان ۋاقتى ئۆزىدە، يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇنى بىلمەيمەن، بۇنى مەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن سوراپ باقاي، يا ئاللا تائالادا سوراپ باقاي، دەيدىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا چۈشىدىغان بىر ۋەھىينىڭكى ئۆزى بۇ يەردە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭكى چۈشىنىڭكى ئۆزى بۇ يەردە كېچىكىپ كېتىدىكەن. ئەمدى كېچىكىپ كېتىپ، شۇڭا بولغان ۋەقە، دېگەن مۇنداق رىۋايەت بار. ئەمدى يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرەيش كاپىرلىرىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابى كەھپىدىن سوراپتۇ. ئەسھابى كەھپىدىن سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بۇنى بىلمەيمەن، مەن سوراپ باقىمەن دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ چاغدا 15 كۈن ئەتراپىدا ۋەھىيچۇ كەلمىگەنتى دېگەن نېمە بار؟ رىۋايەت بار. شۇ چاغدا بۇ ئايەتچۇ چۈشكەن دېگەن رىۋايەت. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېدى: ما يمنعك أن تزورنا أكثر مما تزورنا. نېمە توسىدۇ سېنى؟ شۇكى زىيارەت قىلغايسەن بىزنى جىقراق ئانداق بىر نېمەسىدىنكى سەن زىيارەت قىلىۋاتىسەن. ما زىيارەت قىلىۋاتقان ھالىتىڭدىمۇ جىقراق بىزنىڭ قېشىمىزغا كېلىپ، مۇشتاق تۇرساڭ سېنى نېمە توسىدۇ، جىق جىق كەلمەمسەن؟ دەپتۇ. دېگەن ۋاقتىدا ما ئايەت چۈشۈپ مانا، وما نتنزل إلا بأمر ربك له ما بين أيدينا وما خلفنا دېگەن مانا نېمە قىلدى؟ مانا ئايەت چۈشۈپتۇ. يەنى بىز چۈشمەيمىز، بىز پەقەت سېنىڭكى رەببىڭنىڭكى بۇيرۇقى بىلەن چۈشىمىز. له ما بين أيدينا. ئاللا ئۈچۈندۇر، رەببىڭ ئۈچۈن باردۇر ئانداق بىر نەرسىكى بىزنىڭ ئالدىمىزدا. يەنى بىزنىڭكى ئالدىمىزدىكى نەرسىكى، يەنى دۇنيا. ۋە بىزنىڭكى نېمە؟ ئارقىمىزدىكى نەرسىكى، يەنى ئاخىرەت. ئۇ ئادەمنىڭ نېمىسى؟ ئۇ زاتنىڭكى مۈلكى. ئۇنداق بولغاندىكىن شۇنىڭ ئىچىدە بىزمۇ ئۇ زاتنىڭ مۈلكى. ئۇنداق بولغاندىكىن بىز ئۆز ئىختىيارىمىز بىلەن ئۇ بېشىمىز كەلگەنچە كېلىپ ئۇنداق قىلىدىغان ئىشچۇ يوق. دەپ مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. مۇشۇ ئايەت چۈشۈپتىكەن ئەمدى. مانا ئاللا تائالانىڭكى، أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر. بۇ ئايەت قانداقچە چۈشكەن؟ كىمگە قارىتىلغان بۇ گەپنىڭ مەزمۇنى دەيدۇ. ئايەتنىڭ. ئاللا تائالا بۇ ئايەتتە خەۋەر بەرگىن سەن، ئى مۇھەممەد، ئى ئادەم، ئانداق بىر كىشىلىككى ئۇ كىشى بىزنىڭكى ئايەتلىرىمىزدىن بولدى، كاپىر بولدى. يەنى بىزنىڭكى بارلىق ۋە بىر ئىكەنلىكىمىزنى، شۇنىڭدەك ئۆلگەندىن كېيىن ئۇنى تىرىلدۈرىدىغانغا نەچچە مىليارد دەلىل بار. مەن بۇنىڭغا نېمە قىلدى بۇلار؟ بۇنىڭغا كاپىر بولدى. كاپىر بولۇپ، مۇشۇ كىشىگە قاراپ باقمامسەن؟ ۋە تېخى كاپىر بولغاندىن باشقا دەيدىكى، ئۇ نېمە دەيدۇ تېخى؟ لأوتينا مالا وولدا. جەزمەن كەلتۈرىمەن ماڭا مالنى ۋە بالىنى. يەنى مەن تېخى ما دۇنيادا كاپىر بولىدۇ، ئۇ دۇنياغا بارغان ۋاقتىدا مەن ئەگەر تىرىلىپ قالسام، سوئالنىڭ نېمىسى شۇ. ئادەم سەن تىرىلىپ قالسام، مەن ئۇ دۇنياغا بارغان چاغنىڭ ئۆزىدە مەن يەنە مېنىڭكى مېلىم ناھايىتى جىق، پۇلۇم ناھايىتى جىق بولىدۇ. شۇ چاغدا بېرىمەن سېنىڭ قەرزىڭنى، دەيدۇ ئەمدى بۇ. بۇ ئاس ئىبن ۋائىلنىڭ گېپى. مانا مۇشۇ مەزمۇندىكى نېمە بۇ؟ ئايەت دەيدۇ. مەسرۇقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى مەسرۇق. ئاڭلىدىم مەن خەبباب رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى خەبباب. كەلدىم مەن ئاس ئىبن ۋائىل سەھمى دېگەن ئادەمنىڭ قېشىغا كەلدىم. يەنى ئۆمەر ئىبن ئاسنىڭكى نېمىسى ئۇ؟ يەنى مەشھۇر كاتتا ساھابە بولغان بۇ زاتنىڭ ئاتىسى. شۇ ئادەمنىڭ قېشىغا كەلدىم دەيدۇ. ھالىتىكى مەن قەرز تەلەپ قىلىمەن، ئۇنىڭدىن مەن ئۈچۈن بولغان بىر ھەقنىچۇ تەلەپ قىلىمەن. ئۇنىڭكى نەزدىدە، ئۇنىڭ قېشىدا مېنىڭكى بىر نېمەم بارتى، ھەققىم بارتى. شۇ ھەقنى تەلەپ قىلىپ، ما قەرزىم بار، ھەققىم بار، مانا بەر دەپ مۇسۇلمان بولغاندىن كېيىن، يەنى ئۇنىڭ قېشىغا شۇ كەلدىم. كەلسەم دېدى ئۇ، لا أعطيك حتى تكفر بمحمد دېدى. مەن ساڭا بۇ مېلىڭنى بەرمەيمەن، ھەتتاكى مۇھەممەد كاپىر بولغان قەدەر. قاچانكى مۇھەممەد كاپىر بولساڭ بېرىمەن، بولمىسا بەرمەيمەن، دېدى. دېگەندىكى دېدىم مەن، ياق، كاپىر بولمايمەن. ھەتتاكى ئۆلگەيسەن، ئاندىن كېيىن نېمە قىلغايسەن؟ تىرىلغايسەن. ئۆلگەندىن كېيىن تىرىلسەن، شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مەن ئۇچا كاپىر بولسام بولىمەن، بولمىسا يوق. يەنى مال دېگەن گەپ. سەن يەنى دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇ ئادەم دەيدىكى، ئۇ ئاس ئىبن ۋائىل دەيدىكى، وإني لميت ثم مبعوث. ۋە جەزمەن مەن تېخى ئۆلىمەن، ئۇندىن كېيىن مەن تىرىلىمەنما؟ ئىشەنمەيدۇ بۇ. دېگەندىكى دېدىم مەن، ھەئە، شۇنداق قىلىسەن، تىرىلىسەن. دېسەم، دېدى ئۇ، جەزمەن مەن ئۈچۈن شۇ جايدا مال بار ۋە نېمە بار؟ مانا مال بار ۋە پۇل بار، بالا بار. ئۇنداق بولغاندىن كېيىن، فأقضيك هي. ئۇنداق بولغاندىن كېيىن مەن ساڭا شۇ مالدىن ئادا قىلىپ بېرىمەن. شۇ بالىنى بېرىمەن ئۇ چاغدا، دەپتۇ مازاق قىلىپ ماكۇ. شۇڭا ما ئايەت چۈشتى. أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا دېگەن ئايەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى ئاس ئىبن ۋائىل توغرىلىق چۈشكەن ئايەت شۇ، شۇ دەيدۇ ئەمدى. يەنە ئاللا تائالانىڭكى اطلع الغيب أم اتخذ عند الرحمن عهدا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ، تەپسىرىنىڭ بابىدۇر بۇ. بۇ ئايەت قانداق چاغدا چۈشكەن؟ ئاللا تائالا بۇ ئايەتتە ئايا غەيىبكە مۇتتەلى بولدىمۇ؟ يەنى غەيىبنىڭكى ئۆزى، يەنى غەيىبنىڭ ئۆزىگە مۇتتەلى، شۇنداق تۆپىگە چىقىپ، غەيىبنىڭ تۆپىدىن قاراپ، ئۇنى بىلىدىغان بولۇپ كەتتىمۇ؟ ياكى بۇ راھمان تائالانىڭكى قېشىدا، دەرگاھىدا بىر ئەھدىنى ئالدىمۇ؟ دەپتۇ. بۇنىڭ مەنىسى نېمە؟ خەببابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى خەبباب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بولغان ئىدىم مەن، مەن مەككىدە تۆمۈرچى ئىدىم مەن دەيدۇ. تۆمۈرچى ئىكەن. شۇنىڭ بىلەن مەن ئىشلەپ بەردىم. ئاس ئىبن ۋائىل سەھمىغا بىر قىلىچنى ئىشلەپ بەردىم. بىر قىلىچ ياساپ بەردىم. ھەم قىلىچنى ياساپ بەرگەندىن كېيىن ئۇ پۇل بەرگىلى بولماي، ۋە مەن كېيىن بېرىمەن دەپ شۇ ۋاقىتتا كېتىپتۇ-دە. شۇنىڭ بىلەن كەلدىم مەن. ئۇنىڭكى قەرزىنى تەلەپ قىلىمەن شۇ كەلدىم. مەن قەرزىمنى بەر دەپ شۇ كەلدىم. بەلكىم ھىجرەتنىڭ ئالدىدىكى شۇ مەككىدىكى ۋاقىتنىڭ ئۆزىدە. دېگەندىن كېيىن ئۇ دېدى، مەن ساڭا بەرمەيمەن. ھەتتاكى مۇھەممەد كاپىر بولغان قەدەر بەرمەيمەن. قاچان مۇھەممەد كاپىر بولساڭ، ئاندىن كېيىن بېرىمەن دېدى. دېگەندە دېدىم مەن، مۇھەممەد ئەلەيھىسسالامغا كاپىر بولمايمەن. ھەتتاكى سېنى ئاللا ئۆلتۈرسۇن، ئاندىن كېيىن تىرىلدۈرسۇن. دەپ شۇنداقچۇ دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئاس ۋائىل دېدىكەن، قاچانكى مېنى ئاللا تائالا مېنى ئۆلتۈرسە، ئۇندىن كېيىن مېنى تىرىلدۈرسە، مەن ئۈچۈن مېنى نېمە بار؟ شۇ يەردە مال بار ۋە پۇل بار. بالام بولىدۇ ئۇنداق بولسا. مەن ئۇنداق شۇنى بېرەي ئەمسە، دەيدۇ ئەمدى مازاق قىلىپ. دېگەن ۋاقتىدا ئاللا تائالا شۇنداق دېدىكى، أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا اطلع الغيب أم اتخذ عند الرحمن عهدا دېگەن ئايەت چۈشتى. يەنى بۇ كۆرمەمسە ما كاپىرغا. كى بىزنىڭ ئايەتىمىز كاپىر بولغان ما نېمىگە، كىشىگە قارىمامسەنكى، ئۇ دەيدىكى، جەزمەن مال ۋە بالا كەلتۈرىمەن، ئۇ دۇنياغا بارسا. دەيدۇ. بۇ غەيىبنى بۇ بىلەمدىكەن. ئۇنىڭ راست مال بولامدۇ، ئۇ دۇنيادا بولامدۇ، بىلمەمدۇ. يەنى ئىتتىلا قىپتۇمۇ؟ ياكى بولمايدۇ، ئاللانىڭكى دەرگاھىدا بىر ئەھد ئېپتۇمۇ؟ مىساق. رەسمىي مانا ئاسىم ۋائىل ئۆلسە، ئۆلگەندىن كېيىن مەن بۇنىڭغا پۇل بېرىمەن، مانا بالىۋاق بېرىمەن دېگەن بىر ئەھد ئېپتۇمۇ بۇ؟ نەدە ئېپتۇ؟ سوراپ باققىنى. دېگەن مۇشۇ ئايەت شۇ چاغدا نېمە قىلغان؟ چۈشكەنتى دەيدۇ ئەمدى. يەنە بۇ ئاللا تائالانىڭكى، كلا سنكتب ما يقول ونمد له من العذاب مدا دېگەن ئايەتنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. ئاللا تائالا بۇ ئايەتتە كلا، ھەرگىز سەن دېگەندەكچۇ ئەمەس. جەزمەن بىز مانا پۈتۈپ قويىمىز. ئانداق بىر نەرسىنىكى ئۇ دەيدۇ. كىم؟ ئاسىم ۋائىل. ما ئاغزىم چىقىپ، ئاغزىم يەلدەك چىقتى دەيدۇ. لېكىن بىز نېمە قىلىمىز بۇنى؟ كىرامان كاتىپىمىز ئارقىلىق بۇنى شۇ پۈتۈپ يېزىپ قويىمىز. ۋە ئۇنىڭ ئۈچۈن ئازابتىن، دوزاخنىڭكى ئازابىدىن شۇ تېخى ياردەم قىلىپ، تېخىمۇ ئازاب بولسۇن دەپ، مەن ئازابقا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا كىرگۈزىمىز، دېدى ئەمدى. دېگەندىن كېيىن مۇشۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ قانداق چاغ چۈشكەن؟ يەنە مەسرۇقتىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى خابباب ئەرەت رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى خابباب: بىرتى مەن جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە بىر تۆمۈرچى ئىدىم. ۋە بىرتى مەن ئۈچۈن مېنىڭ، مېنى قەرزىم بار ئىدى، ئاسىپنىڭكى، ۋائىلنىڭكى ئۈستىدە. مېنىڭ ئېلىشىم بار ئىدى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى خابباب، شۇنىڭ بىلەن كەلدىم مەن دەيدۇ، ئاسىپ ۋائىلنىڭ قېشىغا ھالىدىكى ئۇ كەلدى دەيدۇ، بۇ خابباب ئاسىپنىڭ ۋائىلنىڭ قېشىغا ئۇ قەرزنى شۇ تەلەپ قىلىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئۇ، مەن ساڭا قەرزىمنى بەرمەيمەن. مۇھەممەد ئەلەيھىسسالام كاپىر بولامسەن ئۇنداق بولسا. شۇ چاغدا بېرىمەن دەپتۇ. دېگەندىكى خابباب دېدىكى، قەسەم ئاللاغا مەن ھەرگىز كاپىر بولمايمەن. ھەتتاكى ئاللا سېنى ئۆلتۈرسۇن ۋە تىرىلغايسەن. ئاندىن كېيىن قوزغالغايسەن. دېگەندىن كېيىن دېدى ئۇ ئاسىپ ۋائىل، پەزەرنى ئۇنداق بولسا مېنى قوي. ئارىلاشما، ئىشىڭنى قىل. ھەتتاكى ئۆلگەيمەن، ئاندىن كېيىن نېمە قىلغايمەن، تىرىلغايمەن. ئۇ چاغدا ئۇ قانداق قىلىدۇ ماڭا؟ ماڭا مېنى مال ۋە بالىلىچۇ كەلتۈرىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭكى ھەققىڭنى ئادا قىلاي، دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن بۇ ئايەت چۈشتىكىن، أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا. ئاندىن كېيىن، كلا. ئۇنداق ئەمەس، ئۇنداق ئويلاپ قالمىسۇن بۇ. جەزمەن ئۇنىڭكى دېگەن نەرسىنى بىز نېمىگە، كىتابنىڭ ئىچىگە قاتۇرۇپ قويىمىز. قاتۇرۇپ قويۇپ، تېخى مۇشۇ گەپنى دېگەنلىك سەۋەبتىن ئۇنىڭغا دوزاخنىڭ ئازابىنى تېخىمۇ ياردەم قىلىپ، تېخىمۇ نېمە كۆپەيتىپ، زىيادە قىلىپچۇ، مانا مۇشتاقچۇ قىلىمىز. دېگەن ئايەت نېمە قىلدى؟ بۇ يەردە چۈشكەنتى. بۇ ئايەتچۇ، مانا مۇشۇ دەيدۇ. مانا بۇ ئاللا تائالانىڭكى، ونرثه ما يقول ويأتينا فردا دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئاللا تائالا بىز ۋارىس بولىمىز بۇ نېمىگە؟ ئاسىپنى ۋائىلغا. ئاندا بىر نېمەسىنىڭكى دەيدۇ ئۇ. دېگەن نەرسىنىڭ كېرەكنىڭ ئۆزىگە بىز نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا بىز ۋارىس بولىمىز. يەنى ئۇنىڭكى مېلىنىڭكى ئۆلگەندىن كېيىن، ئۇ دەيدۇكى، مېنىڭ مېلىم بار، ۋاي ئانداق بالا دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۆلىدۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن شۇ پېتى ئۇنىڭ ھېچنېمە يوق. مۇشۇنداق كېتىپ قالىدۇ. كېتىپ قالغاندا كەپ قالغان ما دۇنيادا كەپ قالدى. بىز ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا بىز ئىگىدارچىلىق قىلىمىز. ۋە كېلىدۇ، ئۇ بىزگە يالغۇز كېلىدۇ. ھېچقانداق بىر نەرسە يوق، يەنى قىپيالغۇز شۇ كېلىدىغان گەپ. مۇشۇنداق شۇ كېلىدۇ دېگەن نېمە ئايەت. يەنە خابباب ئىبن ئەرەت رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى خابباب. بىر مەن بىر تۆمۈرچى كىشى ئىدىم. يەنى شۇ مەككىدىكى ۋاقتىمىزدا. ۋە بولغان ئىدى مېنىڭكى ئاس ئىبن ۋائىلنىڭكى ئۈستىدە بىر قەرزىم بارتى. شۇنىڭ بىلەن كەلدىم مەن ئاس ئىبن ۋائىلنىڭ قېشىغا، ئۇ قەرزنى تەلەپ قىلىپ شۇ كەلدىم. كەلسەم ئۇ دېدىكى، ساڭا مەن قەرزىمنى مەن ئادا قىلمايمەن. ھەتتاكى مۇھەممەد كاپىر بولغايسەن. دېدى. دېگەندىن كېيىن دېدى خەبباب، دېدىم مەن، مۇھەممەد ئەلەيھىسسالام ھەرگىز كاپىر بولمايمەن، ھەتتاكى ئۆلگەيسەن، ئاندىن كېيىن تىرىلدۈرگەيسەن. دېسەم، دېدى ئۇ، جەزمەن مەن، مانا ئۆلگەندىن كېيىن تىرىلدۈرۈلمەنمۇ؟ ئۇنداق بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە، مەن جەزمەن شۇ چاغنىڭ ئۆزىدە ساڭا نېمە قىلىمەن؟ ئادا قىلىپ بېرەي. قاچانكى قايتسام مەن مال ۋە نېمىنىڭ، مېلىمنىڭكى ۋە بالىلىرىمنىڭ قېشىغا قايتسام تىرىلىپ، ئاندىن شۇ چاغدا ئاندىن كېيىن نېمە قىلاي بۇنى مەن؟ بۇنىچۇ بەرىپ ئادا قىلاي. مەن ھازىر بەرمەيمەن دۇنيادا دەپتۇ. دېدى بۇ خەبباب شۇنىڭ بىلەن، أفرأيت الذي كفر بآياتنا وقال لأوتين مالا وولدا اطلع الغيب أم اتخذ عند الرحمن عهدا كلا سنكتب ما يقول ونمد له من العذاب مدا ونرثه ما يقول ويأتينا فردا دېگەن ئايەتنىڭ ئۆزى، مانا يەردە ئۈچ-تۆت ئايەت بار. مۇشۇ ئايەتنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ چۈشكەن دەيدۇ ئەمدى. بىر، ئىككى، بىر ئايەت، ئىككى ئايەت، ئۈچ ئايەت. ئۈچ ئايەت شۇ ۋاقىت ئۆزىدە، ئاشۇ ۋاقىت ئۆزىدە چۈشكەن ئايەتتى دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ سەۋەب نۇزۇل ئارقىلىق ئاندىكى بۇ ئايەتنىڭكى مەنىسىنى، مەزمۇنىنى چۈشەنگىلى بولىدۇ. سۈرەتۇ تاھا. بۇ نېمە؟ تاھا سۈرىسىنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدە. يەنى تاھا سۈرىسىنىڭكى بەزى كەلىمىلىرى ۋە بەزى ئايەتلەرنىڭكى تەپسىرىنىڭ ئۈستىدە نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ. مانا بۇ تاھا سۈرىسى قۇرئانى كەرىمدىكى تەرتىپ بويىچە 20 نېمە سۈرە، 20-سۈرە. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزىنى تاھا دەپ ئاتايدۇ. ئەمدى تاھا دېگەن نېمە دېگەن گەپ؟ تاھا دېگەن گەپ نېمە دېگەن گەپ دېسە، ھازىر ما يەردە دەيدۇ. بۇنى يا رەجۇل دېگەنچۇ گەپ بولىدۇ. ھەي ئەر كىشى دېگەندىن بولىدۇ، گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. كاپ ھا يا ئەين ساد. ئۇ يوقكەن. دەپ، يەنى بۇنىڭدا ئاندىكى سەلەپلەردىن قالغان رىۋايەتنىڭ ئۆزىدە، بەزەنلەر مانا بۇ يا رەجۇل، ھەي كىشى دېگەن گەپ بولىدۇ. يەنە بەزەنلەر بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىسمىتى. يەنە بەزەنلەر يەنە مانداقتى، ئانداقتى دەيدىغان ئاشتاق نېمىلەر بار، رىۋايەتچۇ بار. ئەمدى يۇقىرىدىكى كاف ھا يا ئەين ساد دېگەنلىرىنىڭكى ئۈستىدىمۇ، بۇنىڭ ئۈستىدە نېمە بار؟ ئۇنىڭ ئۈستىدىمۇ ئاشتاق رىۋايەتلەرچۇ بار. يەنى بۇنىڭ مەنىسى نېمە؟ دەيدۇ بەزەنلەر، مانا ئاللا تائالانىڭ ئىسمى دەيدۇ، بەزەنلەر قۇرئانى كەرىمنىڭ ئىسمى دەيدۇ. بەزەنلەر بۇ ھۇرۇپ مۇقەتتەئە. ھۇرۇپ مۇقەتتەئە بولۇپ، بۇنىڭكى نېمە دېگەنلىكىنىڭكى ئۆزىنى ئاللا تائالا بىلىدۇ دەيدۇ. شۇ قاتاردا مانا ھازىرقى مانا كاف ھا يا ئەين ساد، ئۇنىڭدىكى ئەلىف لام را، مىم را دېگەنلىدەك ئاشۇ ئايەتنىڭ ئەزى نېمە دەيمىز ئۇنى؟ ھۇرۇپۇ مۇقەتتەئە دەيدىغان گەپ. بۇ ھۇرۇپ مۇقەتتەئەنىڭ ئۆزى شۇ سۈرىنىڭ بېشىدىكى ئاشۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ بۇنىڭدا ئەمدى مانا تاھانىڭكى ئۆزىدە ما يەردە ئۆلىمالىرىمىز بەزەنلەر ئاشتاق يا رەجۇل دېگەندەك بولغان بولسا، يەنە بەزەنلەر بىر قانچە مەنىنىڭكى ئۈستىدە، نېمە قىلىدۇ، ئۇنى دەيدۇ ئەمدى. يەنى بۇ قۇرئاندىكى بولغان نېمە ئۇ؟ بىر نېمە، سۈرىنىڭ ئىسمى. يا مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نېمە ئۇ؟ مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئىسمى يا مۇھەممەد دېگەنچۇ گەپ بولىدۇ دەپ ئىستانچە. دېگەنلىدەك مۇشۇنداق نېمە بار، رىۋايەت بار. دېدى ئىبن ئابباس، نېمە؟ ئۇ يەردە كەپتىدە، ئۇ يەردە. ئاۋۇ، دېدى ئىبن ئابباس، ئەل جىبالە ھەددەن دېگەن گەپ، ھەدىمەن دېگەن گەپ ئاق كەپتى. يەنى تاغنىڭ ئۆزىنى ھەد قىلىمىز دېگەن گەپ، يىقىتىپچۇ قىلىمىز. ئۇ كۈننىڭ ئۆزىدە ئاشۇ لەنەسپەئەننەھۇ، يەنى ئۇ كۈننىڭ ئۆزىدە تاغ ھېچقانداق ۋاقىتتا قالمايدۇ دېگەن مەنىدە. ئەمدى دېدى ئىبنى جۇبەير ۋە زاھاك، نەبىتى تىل بىلەن تاھا دېگەن گەپ يا رەجۇلۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. نەبىتى دېگەن گەپ، نېمە دېگەن گەپ بۇ؟ نەبىتى دېگەن گەپنىڭ ئۆزى ئىراق ۋە شامنىڭكى ئۆزىدە شۇ ئىشلەيدىغان دېھقانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاتايدىغان نەبىتى دەيدىغان بىر ئادەت باركەن. شۇ نېمە ئىكەن ئۇلار؟ زىرائەتچى، يەنى دېھقانلار ئىكەن. شۇ چاغدىكى يەرلىك ئاشۇ دېھقانلارنىڭكى ئىسمى بويىچە، تىلى بويىچە تاھا دېگەن گەپ يا رەجۇلۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەپ دەپتۇ. ئەمدى دەيدۇ ئىمام بۇخارىي ياكى ئىبن جۇبەير، دېيىلىدۇ، ئاندا بىر نەرسىنىڭ ھەممىسىكى سۆزلىيەلمەيدۇ ئۇ بىر ھەرپ بىلەن. ياكى ئۇنىدا، ئۇ كىشىدە نېمە بار؟ ئۇ كىشىنىڭكى ئۆزىدە تەمتەم بار. تەت، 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 كېكەش بار، كېكەشلىك بار. ياكى پا، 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 پا قىلىپ ئاۋازى گەپ ئۇقتۇرالمايدىغان، مانا مۇشۇنداق نېمە بار؟ كىشىچۇ بار. مۇشۇ كىشىنىڭ ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ ئۇ كىشىنىڭكى ئۆزىنى ئۇقدەتۇن چۇ دەيدۇ. ئۇقدە دېگەن گەپ، ئەقە دېگەن گەپ، چىگدى دېگەن گەپ. يەنى بۇنىڭكى تىلىدا چىگىكلىك بار. بۇنىدا نېمە دەيدۇ؟ مۇسا ئەلەيھىسسالام بۇ سۈرە تاھادا، ۋەھلۇل ئۇقدەتەن مىن لىسانى. ئى ئاللا، مېنىڭكى تىلىمدىكى ئۇقدىنى يەشسىلە دېگەن گەپ، يەنى مۇسا ئەلەيھىسسالامنىڭكى تىلىدا گەپنى قىلالمايدىغان، گەپ قىلسا لەتتە قىلىدىغان مۇشۇنداق بىر ھالەت دېدى. ھالەت بولغاندىكىن پا، پا، پا قىلىپ گېپىنى ئۇقۇلالمايدىغان. ئۇنداق بولغاندىكىن شۇ چاغنىڭ ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام ئاللاغا دۇئا قىلىپ، يا ئاللا، مېنىڭكى مۇشۇ تىلىمنى ئۆزگەرتىۋەتسىلە. تىلىمنى نورمال گەپ قىلىدىغان بىر ھالەتكە ئەكىپ بەرسىلە، دەپ مۇشۇنداق نېمە قىلغانتى، دۇئاچۇ قىلغانتى. شۇڭا دۇئا قىلىپ، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالامنىڭ تىلى رەسمىي ئۆز ئەسلىگە كەلگەن. شۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام پىرئەۋننىڭ قېشىغا نېمە قىلغان، بارغانتى دەيدۇ. ئەزرى دېگەن گەپ دەھرى دېگەن گەپتۇر. ھارۇنە ئەخى ۋەشتۇت نېمە ئەزرى. مېنى، مېنىڭ قېرىندىشىم ھارۇننى ماڭا نېمە قىلىپ بەر، ماڭا ياردەمچى قىلىپ بەر. ۋە شۇنىڭدەك ئۇ زاتنىڭ ئۆزىنى ماڭا ئەزىر قىلىپ بەر دېگەن، مېنى دۈمبە قىلىپ بەر. يەنى دۈمبە دېگەن نېمە گەپ؟ دۈمبە دېگەن مېنىڭكى دۈمبەم، يەنى دۈمبە قىلىپ بەركى، دۈمبىنىڭ ئۆزى بولسا، مەسىلەن، ھايۋاننىڭكى يۈنى بولسا، ئۇ ئادەم ئۇنى پايدىلىنىپ، ئۇنىڭغا مىنىپ، ئۆزى جاپا تارتىپ قالسا، نېمە قىلىدىغان گەپ؟ يەنى ماڭا ياردەمچى قىلىپ بەر دېگەن نېمە مەنىدە دەيدۇ. فەيۇسخىتەكۇم دېگەن گەپ يۇھلىكەكۇم دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ھالاك قىلىدۇ ئۇ سىلىنى دېگەن گەپ. ئەل مۇسلا دېگەن گەپ ئەمسەلنىڭكى تەنىسىدۇر. يەنى ئىسىم تەپزىلنىڭكى نېمە ئۇ؟ ئەمسەل كېلىدۇ. ئەمسەل كەلگەندىكى ئىسىم تەپزىل مۇزەككەر، ئۇنىڭكى مۇئەننەس مۇسلا بولىدۇ. دەيدۇ ئاللا تائالا، بىدىنىكۇم، بىدىنىكۇم مۇسلا. يەنى دېيىلىدۇ، خۇزىل مۇسلا، خۇزىل ئەمسەل دەپ مۇشۇنداقچۇ دېيىلىدىغان گەپ. يەنى، ئايەتنىڭكى نېمىسىدە ئەڭ مۇسلا، ياخشى بولغان نەرسىنى ئېلىڭلار دېگەن گەپ، يەنى دىنىڭنى ئېلىڭلار دېگەن گەپ بولىدۇ. يەنى شۇ ۋاقىت ئۆزى دەيدۇ، دېيىلىدۇ، خۇزىل مۇسلا، خۇزىل ئەمسەل دەيدىغان گەپ بار. يەنى بىر ئىشنى قىلساڭ، سەن ئوبداننى قىل، ئوبداننى تۇت، ئوبداننى ئال دەيدىغان گەپ بار. ھېلىقى قارىتىلغان نەرسە مۇئەننەس بولسا مۇسلا دەيدىغان گەپ، مۇزەككەر بولسا ئەمسەل دەيدىغان گەپ. دەيدۇ ئىمام بۇخارىي. سۇممەتۇ سەففە دېگەن گەپ، ئالدىدىكى كېلىڭلار سەپ بولۇپ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دېيىلىدۇ، ھەل ئەتەيتە سەپپە ئەل يەۋمە دېيىلىدۇ. ئايا سەن بۈگۈن سەپكە كەلدىڭمۇ؟ دېيىلىدۇ، يەنى ناماز ئوقۇلىدىغان بىر جاي بار. شۇ يەرگە كەلدىڭمۇ دېگەنچۇ گەپ. دەيدۇ. ئەمدى ھېلىقى پىرئەۋننىڭكى ئاشۇ يەردە ماڭا سەپ-سەپ بولۇپ كېلىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى، سىز سەپ تۈزەپ، شۇ سەپ تۇرىدىغان مېنىڭ يېرىم بار، بۇ يەردە قىلىڭلار، شۇ يەرگە كېلىڭلار دېگەنچۇ گەپ بولىدۇ دېگەن گەپ دەيدۇ. فەئەۋجەسە دېگەن گەپ ئەزمەرە خەۋفەن دېگەن نېمە دېگەن گەپ بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى فەئەۋجەسە فى نەپسى خىفەتەن نېمە؟ يا مۇسا. مۇساما؟ يا مۇسا، مۇسا. بۇ يەردە يوشۇدى. مۇسا ئۆزىنىڭكى قەلبىدە بىر قورقۇنچنى يوشۇدى دېگەن نېمە ئۇ گەپ؟ خىفەتەن دېگەن گەپ نېمە ئۇ؟ خەۋپ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. خەۋپ. شۇڭا كەتتى ۋاۋ خىپەتتىن، نېمىشقا؟ خا زىر بولغانلىق جەھىتىدىن. ئەسلى خىپەتەن ئەسلىمە خاپا ياخاپۇ، پائەلە يەپئۇلۇ بابىدىن بولغاندىكىن، بۇ ئەجۋەب ۋاۋى. ئەجۋەب ۋاۋى بولغاندىكىن، ئەسلى بۇنىڭ ئەسلىسى نېمە؟ خىۋفەن. خىپەن بولغاندىكىن، ۋانىڭكى ئالدى زىر، زىر دېگەن ياغا مۇناسىپ دەپ، ۋانىڭ ئۆزى ياغا نېمە قىلىۋاتقان گەپ، يۆتكەۋاتقان گەپ دەيدۇ. فى جۇزۇئىن نەخلى دېگەن گەپ، ئەلا جۇزۇئىن نەخلى دېگەن گەپ. يەنى لەئۇسلىبەننەكۇم، جەزمەن مەن سېنى ئاسىمەن. نېمىگە؟ خورمىنىڭكى دەرىخىنىڭكى ئىچىگە دېگەن گەپ. فى دېگەن زەرپ. لېكىن بۇ فى مۇ يەردە ئەلا مەنىسىدە. يەنى خورمىنىڭكى دەرەخنىڭ ئۈستىگە ئاسىمەن سېنى، دەپ ئاشتاقچۇ تەھدىت قىلغان گەپ. ئۆزىگە ئەگەشكەن ئادەمنى مۇسا ئەلەيھىسسالامنى مات بولدى يا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەۋاتىدۇ. خەتبۇكە دېگەن گەپ بالۇكەدۇر. ما خەتبۇكە يا نېمە، نېمە دېگەن گەپ ئايەت. ئاشۇ نېمە سېنىڭ ئەھۋالىڭ دېگەن گەپ بولىدۇ دېگەن گەپ. مىساس دېگەن گەپ ماسسەھۇ مىساسەن دېگەن ئاشۇ پېئىلنىڭ نېمىسى ئۇ؟ مەسدىرى. يەنى پائەلە يۇپائىلۇ مۇپائەلەتەن بولۇپ، ساپەرە يۇساپىرۇ بابىدىن چىققان نېمە بۇ؟ مەسدەر، مەسسىنىڭكى. مەسسە دېگەن سىلىدى دېگەن گەپ، چۈشتى دېگەن گەپ. مايدا ماسسە يۇماسسۇ ماسسەتەن. ھەم مىساسەن. قانداقكى قاتەلە يۇقاتىلۇ قىتالەن مۇقاتەلەتەن دەپ كەلگەندەك، مىساس دېگەن شۇ بابتىن چىققان نېمە ئۇ؟ مەسدەر دەيدۇ. لەنەنسىفەننەھۇ دېگەن گەپ، لەنەزرىيەننەھۇ دېگەن گەپ. يەنى بۇ مۇسا ئەلەيھىسسالام ھېلىقى ياھۇدنىڭ ئۆزى ھېلىقى توپاقنى ئاشۇ ياساپ، ۋاي سىلىنىڭكى خۇدايىڭلار دېسە، يا سامىرى ئاپىرىپ ئۇنىڭغا باش ئۇرۇپ، بىزنىڭ خۇدايىمىز ئىكەن دەپ دىندىن يېنىپ كېتىدۇ. شۇ چاغدا مۇسا ئەلەيھىسسالام كېلىپ نېمە قىلىدىغان ئىكەن؟ بىز بۇنى نېمە قىلىمىز؟ نەسف قىلىمىز. دېگەن نېمە دېگەن گەپ؟ بۇنى ئۇنداق قىلىپ، بۇنى ئۇنداق قىلىپ، ئاندىن نېمىگە، دېڭىزغا ئاپىرىپ چاچىمىز دېگەن گەپ بولىدۇ. نەزر دېگەن گەپ چاچتى دېگەندىن بولىدۇ، گەپ بۇ بولىدۇ. قائەن سەفسەفەن دېگەن گەپ، يەنى ئالىي بولىدۇ، ئۇنىڭغا سۇ. يەنى قائەن سەفسەفەن دېگەن گەپ سۇ ئالىي بولىدىغان جاي، يەنى ئويمات. سەپسەپ دېگەن گەپ تۈز. تۈز بىر جاينىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ساپساپ شۇ دەيدۇ، تۈپتۈزدىن. دېدى مۇجاھىد، مىن زىنەتىل قەۋمى دېگەن گەپ، ئەل ھۇلىييەللەزى ئىستەئارۇ مىن ئالى فىرئەۋن. يەنى بۇلار قەۋمنىڭكى زىننىتىدىن، يەنى ئاشۇ يەردىكى بەنى ئىسرائىلدىن ئىبارەت بولغان ئاشۇ كىشىلەر ئىشلىتىۋاتقان زىننەتتىن. ئالتۇن كۈمۈشلىرىدىن دېگەن گەپ. بۇ ئالتۇن كۈمۈشلەر نەدىن كېلىپ قالغان بولغان؟ بۇ سەرسان بولۇپ ئاشۇ يەردە يۈرۈپ ئاشۇنداق قىلسا دېسە، يەنى بۇ پىرئەۋن ئالىدىن ئارىيەتكە ئالغان ئالتۇن كۈمۈشتى. شۇنى ئېلىپتىكەن. شۇ بىللە ئېلىپ كېتىپتىكەن. شۇڭا شۇ ۋاقىت ئۆزىدە ئۇنىڭدىن ئالتۇن كۈمۈشنى ئېلىپ، ئاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئاشۇ موزاينى ياساپلا، ھېلىقى نېمىنى، جىبرىئىل ئەلەيھىسسالامنىڭ نېمىسى قىلىپ، ئاندىن كېيىن بۇ يەردە ھو دەپ شامالدا مۇنداق ئاۋاز چىقسا، ھە، خۇدايىڭ مۇشۇمۇ؟ ھە، خۇدا دېگەن مۇشۇ مانا، مۇسانىڭ خۇدايى مۇشۇ دېگەن گەپ شۇ. پەقەزەپناھا دېگەن گەپ، ئەلقەيناھا دېگەن گەپ. قەزەپە دېگەن ئات دېگەن گەپ، ئەلقا تاشلىدۇق. تۆپىنى ئاپىرىپ تەكتە تاشلايمىز دېگەن گەپ. ئەلقا دېگەن گەپ، سەنئا دېگەن گەپ. قىلدى دېگەن گەپ. پەئەلقا ما سەنەئۇما، يەنى پەئەلقا دېگەن شۇ، يەنى، سېھىر ئىشنى قىلدى دېگەن گەپ. پەنەسى دېگەن گەپ، مۇسا دېگەن گەپ. يەنى ئۇنىڭدىن كېيىن مۇسا نېمە قىلىپ قالدى؟ ئاۋۇ ھېلىقى، نېمىنىڭكى دېگىنى ئەمدى، سامىرىنىڭ دېگىنى. مۇسا بۇنى ئەسلى سىلىگە دېمەكچى ئىدى، مۇشۇ، ئاشۇ بۇتنىڭ ئۆزى سېنىڭ خۇدايىڭلا دەپ، بۇ ئۇنتۇلۇپ قالدى بۇ، ئۇنتۇلۇپ قېلىپ مۇشۇنداق كېتىپ قالدى بۇ دەپتۇ. دېگەن گەپ شۇ. نەسىيەدىكى پائىلى مۇساغا يانىدۇ. ئۇ دەيدىلەر ئۇلار، يەھۇدىيلار بۇ گەپنى دەيدۇ. نېمە دەيدۇ؟ مۇسا ئەلەيھىسسالام نېمە قىلىپ قالدى؟ مانا مۇسا ئەلەيھىسسالام مانا ئۇنتۇپ قالدى دەپ، يەنى نېمە دېگەن گەپ؟ ئەختەئە رەببە. خاتا قىلدى مۇسا رەبكە، رەبكە نېمە قىلدى؟ خاتا قىلدى. رەب ئۇ مۇسا دېگەندەك ئەمەس. كىمتى؟ ھازىر مۇشۇ توپاق شۇتى. بۇ رەبنىڭ ئۆزىنى دېمەي، ھەم ئۇنتۇلۇپ قېلىپ، خاتا ئىشنى قىلىپ قويۇپ، ئۇ خۇدايىمىز دېگەن ئايەدە بار، مايەدە بار دەپ، بايا كۆزىمىز كۆرگەن نەرسىنى شۇ دېمىدى بۇ، دەپتۇ. يەھۇدىيلار شۇنداق دەيدۇ. ئاي، پەيغەمبەرلىكى بۆھتان توشۇپ، تاقاپ باشلاپ. ئەللا يەرجىئۇ ئىلەيھىم قەۋلەن. دېگەن دۇنيادا دېگەن گەپ. نېمە؟ ئىجىل دېگەن گەپ. ئايا قايتمامدۇ ئۇلارغا سۆز جەھەتتە دېگەن گەپ. يەنى ئۇ ئۇلارغا سۆز جەھەتتە دېگىنى، يەنى توپاقنى ئۆزى ياساپ نېمە قىلدى؟ گەپ قىلىپ باقسۇنمامدۇ؟ يەنى گەپنىڭ ئۆزى قايتۇرسۇنمامدۇ؟ توپاقنى ئۆزى دېگەن شۇ گەپ بولىدۇ. ھەمسەن دېگەن گەپ ھېسسۇل ئەقدام. يەنى بىر ئادەم ماڭسا، نېمىنىڭكى، مانا، نېمە، قەدەمنىڭكى تىۋىشلىرى دېگەن گەپ. ھېس دېگەن گەپ. ھەمسەن دېگەنچە شۇ دەيدۇ. ھەشەرتەنى ئەما دېگەن گەپ ئەن ھۇججەتى دېگەن گەپ بولىدۇ. يەنى، لىما ھەشەرتەنى ئەما ۋەقەد كۇنتۇ بەسىرەن. نېمە ئۈچۈن ھەشر قىلدىڭ سەن، ئى ئاللا، مېنى بۈگۈنكى قارىغۇ دېگەن گەپ، مېنىڭ ھۆججىتىمنى بىلمەيدىغان قارىغۇ، يەنى مەنىۋى. نېمە ئۇ؟ بۇ قارىغۇلۇق بۇ يەردىكى دېگەن گەپ. مەنىۋى قارىغۇلۇق دېگەن گەپ. بەزىلەر، بەزى ئادەملەر بۇ مەنىۋى ئەمەس، بۇ كۆزى كۆرمەسلىكتۇر، شۇ دېگەن رىۋايەت بار. ۋەقەد كۇنتۇ بەسىرەن دېگەن گەپ. ۋە جەزمەن بولغان ئىدىم، مەن كۆرگۈچى بولدۇم دېگەن دۇنيادا. مەن دۇنيادا كۆردۈم، ئەمما مەن كۆرمەس بولۇپ قالدىمغۇ دەيدىغان گەپ. ئەمدى شۇ قىيامەت بولغان ۋاقىتتا. ۋە دېدى ئىبن ئۇيەينە، ئەمسەلۇھۇم دېگەن گەپ ئەئدەلۇھۇم دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئۇلارنىڭكى ئەمسەلراغى دېگەن گەپ ئۇلارنىڭكى ئادىلراغى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. دېدى ئىبن ئابباس، ھەزمەن دېگەن گەپ لا يۇزلەمۇ فەيۇھزەمۇ مىن ھەسەناتىھى دېگەن نېمە گەپ. يەنى ئۇلار شۇ قىيامەت كۈنى ئۇلارغا ھېچقانداق ھەزم سۇندۇرۇش بولمايدۇ دېگىنى. يەنى ئۇلارغا بۇ، ئۇلارغا نېمە قىلمايدۇ؟ ئۇ ئادەمگە ئۇ يەردە زۇلۇم قىلمايدۇ. زۇلۇم قىلغان بولسا، ئۇ چاغ قانداق بولاتتى؟ سۇندۇرۇلدى ئۇ ئادەمنىڭكى ھەسەناتلىرىدىن. ئۇ ئادەم ما دۇنيادا قىلغان ئىشلىرىنى سۇندۇرۇپ ئېۋېتىپ، ئاندىن كەمتۈك مۇشتاق قىلدى، ئۇنداق ئىشچۇ بولمايدۇ قىيامەتتە. دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. ئىۋاجەن دېگەن گەپ ۋادىيەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. ئىۋاجەن قىڭغىر دېگەن گەپ. مايتۇق دېگەن گەپ بولىدۇ. ما يەردىكى مەنىنىڭكى ئۆزىنى ۋادى. ۋادى دېگەن نېمە گەپ؟ يەنى ئەتراپى ئېگىز، ئوتتۇرىسى نېمە چوڭقۇرراق، ئۇ يەردە ھېچقانداق دەرەخ بىر نەرسە يوق. ئۇ نېمە دەيمىز ئۇنى؟ ئەتراپ تاغ بولغاندىن كېيىن ئۇ باياۋان دەيمىز. ئەمتە دېگەن گەپ رابىيەن دېگەن گەپ، ئېگىز دېگەنچۇ گەپ بولىدۇ. لا ئىۋاجەن ۋە لا ئەمتا دېگەن ئايەتما شۇ، شۇ دەيدۇ. سىرەتەھال ئۇلا دېگەن گەپ، ھالەتۇھال ئۇلا، يەنى ئۇۋەل، ئۇلا دېگەن گەپ بولىدۇ. يەنى ئۇنىڭكى بىرىنچى قېتىم ھالىتى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەننۇھا دېگەن گەپ ئەتتۇقا. نۇھا دېگەن نېمە دېگەن گەپ؟ مانا تۇقا. تۇقاگە ئەقىللىق كىشىلەر، يەنى ئەقىل ھوشى جايىدىكى كىشىلەر، ئەقىلى بەك ئىشلەيدىغان كىشىلەر دېگەن گەپ. ئەمدى بۇ نۇھا دېگەن گەپنىڭ ئۆزى نەھۋى دېگەن گەپ. يەنى نەھ، نېمە قىلىش، ئۇنى توسۇش. نەھيى دېگەن گەپ بولىدۇ. بۇ ئەقىلنىڭ ئۆزى نېمە ئۈچۈن ئۇنداق نەھيى دەيدۇ، نۇھا دەيدۇ دېسە، چۈنكى ئەقىل ھوشى جايىدا بولغان، ئەقىلنى تەپەككۇر قىلىپ ئىشلىتىپ باشلاققان ئادەم قانداق قىلىدۇ؟ شۇ ئادەمنىڭكى ئۆزىنى، ئاش نەرسە ئەقىلنىڭ ئۆزى ئۇ ئادەمنى خاتا، ھارام، ئۆزىگە زىيان بولغان نەرسىگە نېمە قىلغان، توسىدىغان گەپ. مۇشۇ توسۇش دېگەن مەنىگە قاراپ، شۇ ئەقىلنىڭ ئۆزى نۇھا دەپ نېمە قىلغان گەپ، ئۇنى ئاتالغان گەپ. دانكەن دېگەن گەپ شەقائەن دېگەن گەپ. ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا. كىمكى مېنىڭكى زىكرىمدىن يۈز ئۆرۈيدىكەن، ئۇنىڭغا مەئىشەتەن زەنكە. شۇ ئادەمگە ناھايىتى نېمە؟ قاتتىق نېمە بار؟ تۇرمۇش بار، يەنى شاقاۋەت بار. داۋاملىق جاپا تارتىدىغان ئۇنداق بەخت نېمىچۇ يوق. داۋاملىق مۇشۇنداق ئىشلەپ جاپا تارتىپ قالغان تۇرمۇش بار دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ھەۋەن دېگەن گەپ شەقىيە دېگەن گەپ. پەقەت ھاۋا دەيدۇ. يەنى شەقىي بولۇپ كەتتى بۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئەل مۇقەددەس دېگەن گەپ مۇبارەك دېگەنچۇ گەپ بولىدۇ. يەنى ئىننەكە بىلۋادىل نېمە؟ بىلۋادىل مۇقەددەسى تۇۋا. جەزمەن سەن نەدە؟ مۇقەددەس تۇۋادىسەن. مۇقەددەس ۋادىكەن، تۇۋادىسەن دېگەن گەپ مۇقەددەس مۇبارەك، ناھايىتى ئۇلۇغ جايدىسەن. تۇۋەن دېگەن گەپ بىر ۋادىنىڭ ئىسمىدۇر. سىنا يېرىم ئارىدىكى بىر نېمىنىڭكى، چۆلنىڭكى ئىسمىدىن دەيدۇ، ئۇنى تۇۋەن دەيدۇ. تۇرى سىنا دەيدىغۇ ھازىر، تۇۋەن. بى مەلكىنا دېگەن گەپ بى ئەمرىنا، بىزنىڭكى بۇيرۇقىمىز بىلەن دېگەن گەپ بولىدۇ. مەكانەن سۇۋەن دېگەن گەپ، يەنى بىر جايكى ئۇ نېمە دەيدۇ، توغرا ئىدى دېگەن گەپ. يەنى مەنسەبۇن بەينەھۇم دېگەن گەپ. ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا يېرىم دېگەن گەپ. يېرىم مانىغا، يېرىم شۇ توغرا بولىدۇ. يەنى توغرا جايدا دېگەن گەپ، ما ئادەمگە ئاشۇ ھەق بولۇپ قالغان بولسا، مانىڭ يېرىمىز، مانىڭ يېرىمىز دېگەن گەپ بولدى. يەبەسەن دېگەن گەپ، يابىسەن ئىسىم پائىل مەنىدە دەيدۇ. قۇرۇق. قۇرۇپ كەتكەن دېگەن گەپ. ئەلا قەدەرىن دېگەن، ئەلا مەۋئىدىن دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەلا قەدەرىن يا مۇسا. قەدەرنىڭ ئۈستىگە تۇرسەن، ھە مۇسا دېگىنى، سەن بىلەن بىز ۋەدە قىلىشقان بىر جاي بار. شۇ يەردە تۇرسەن سەن دېگەن شۇ گەپ دەيدۇ. ۋەلا تەنىيا دېگەن گەپ، ۋەلا تەزئۇپا دېگەن شۇ گەپ بولىدۇ. يەنى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ھارۇن ئەلەيھىسسالامغا ئاللا تائالا خىتاب قىلىپ، ۋەلا تەنىيا دېدى. نېمە؟ ۋەلا تەنىيا. ۋەلا نېمە دېدى؟ تەنىيا دېدى. يەنى نېمە دېگەن گەپ؟ سىلەر ما دەۋەت قىلىشتا پىرئەۋنگە قارشى ئاجىزلىقچۇ قىلماڭلار دەپ مۇشتاقچۇ دېگەن گەپ دەيدۇ ئەمدى. ئاللا تائالانىڭكى «ۋەستەنەتۇكە لىنەفسى» دېگەن ئاللانىڭ سۆزىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. بۇ سۆزنىڭكى مەنىسى نېمە؟ مۇشۇ مەنىنىڭ ئۆزى تەپسىر قىلىدىغان نېمە ئۇ؟ باب دەيدۇ. يەنى مەن ياسىدىم مەن سېنى مېنىڭ نەپسىم ئۈچۈن دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى نەپس، ياسىدىم دېگەن گەپ ئىستەنە. يەنى سانائەت، يەنى ئۇنى نېمە قىلدىم مەن؟ ياسىدىم سېنى، پەقەت مەن ئۈچۈنلا ياسىدىم دېگەن، مەن ئۈچۈنلا تاللىدىم سېنى، ئىستەپەيتۇ دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەي مۇسا، مەن سېنى پەقەت ئۆزۈم ئۈچۈن تاللىدىم مەن سېنى دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ مەنىنىڭكى، بۇ ئايەتنىڭ مەنىسى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ. ئەبى ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. ئۇچقاچتى ئادەم ۋە مۇسا نېمە قىلدى؟ ئۇچقاچتى. ئەمدى مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارىلىقى بۇ قانچە؟ 3-4 مىڭ يىل ئارىلىقتا. مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئۆزى، ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام، نۇھ ئەلەيھىسسالامدىن كېيىن ھۇد، سالىھ ئەلەيھىسسالام بار، ئىبراھىم ئەلەيھىسسالام بار. ئىبراھىم ئەلەيھىسسالامدىن كېيىن، ئاندىن كېيىن 300-400 يىلدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام، مانا ئاشۇ نېمىدە تۇغۇلغان؟ مىسىردا تۇغۇلغان. مىسىردا تۇغۇلۇشتا ئەنە مۇسا ئەلەيھىسسالامنىڭكى، مانا نەۋرىسى بولغان، مانا ياقۇپ ئەلەيھىسسالامنىڭكى بالىلىرىنىڭ ئۆزى ئۇ يەر قەھەتچىلىك بولۇپ كېتىپ، يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ يەرگە مانا باشلىق بولغاندىن كېيىن، ۋەزىر بولغاندىن كېيىن، ۋاي ھەممەڭنى ئەكىڭلار دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە كەتكەن. كەتكەندىن كېيىن ئۇ يەردە 300-400 يىل پىرئۆن دېگەن بۇ، يەنى سۇلالىنىڭكى ئىچىدە بۇ يەردە ياشاپ، ئۇنىڭدىكى بۇنى ئېزىپ، قۇل قىلىپ، ھېچقانداق كۈن بەرمەي قالغاندىن كېيىن ئاللا تائالا مانا بۇ بەنى ئىسرائىلدىن ئىبارەت بولغان بۇ يەھۇدىيلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭ قەۋمىدىن ئاشۇ يەردىن نېمە قىلىدۇ؟ پەيغەمبەر قىلىپ چىقىرىدۇ. چىقارغاندىن كېيىن يەنە دېمەك مۇسا ئەلەيھىسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئارىلىقىدا قانچە يىل باركەن؟ يەنى نۇھ ئەلەيھىسسالام 1000 يىل. نۇھ ئەلەيھىسسالام بىلەن ئىبراھىم ئەلەيھىسسالام بەلكىم 500-600 يىل، 1000 يىل، 2000 يىل. يەنى 3-4 مىڭ يىل باركەن. بۇ قانداق قىلىپ ئۇچقۇچىدۇ؟ نەدە ئۇچقاچتى؟ روھ بىلەنمۇ، جىسىم بىلەنمۇ؟ دېگەنلىكى ئوتتۇرىسىدا بۇ يەردە مانا ھەر خىل نېمە بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا رىۋايەت بار. مۇشۇ رىۋايەتكە ئاساسەن ئۆلىمالىرىمىزمۇ بۇ يەردە ئۇچقۇچ نەدە ئۇچقاچتى دېسە، بەزىلەر دەيدۇ، ئاسماندا نېمە قىلغان؟ ئۇچقاچقان. يەنە بەزىلەر دەيدۇ، ياق، ئاشۇ ئا دۇنيادا ئۇچقاشتۇرغان. يەنە بەزىلەر دەيدۇ، مۇسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا ئۇچقاشقان. مۇسا ئەلەيھىسسالامنىڭ زامانىدا يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇنداق دەپتىكەن. يا رەسۇلۇللا، بىزنىڭكى، نېمە، مۇسا ئەلەيھىسسالام شۇنداق دەپتىكەن. ۋاي، بىزنىڭكى ئاتىمىز نەدە شۇ كۆرۈشتۈرگەن بولساڭ، دېگەن رىۋايەت باركەن. شۇنىڭغا ئاساسەن بەزى ئۆلىمالىرىمىز ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى مۇسا ئەلەيھىسسالام زامانىدا كەلگەن ۋاقتىدا بۇنى تىرىلدۈرگەن. تىرىلدۈرۈشنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتتىنچى قات ئاسمانغا چىققان ھەر بىر پەيغەمبەر بىلەن كۆرۈشكەن. كۆرۈشكەندىن كېيىن يەنە دېمەك بۇلارنىڭكى ئۇچقۇچى روھ بىلەن ئۇچقاشقان. روھ بىلەن نېمە قىلغان؟ ئۇچقاشقان. روھ بىلەن ئۇچقۇچى بۇچۇ تۆۋەنكى مۇنازىرىچۇ بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. يەنە بەزىلەر ياق، ئاللا بۇ زاتنىڭ ئۆزى كەلگۈسىدە قىلماقچى. كەلگۈسىدە ئۇرۇش نېمە قىلىپ، مانا ئۇچقۇچۇق، يەنى ئا دۇنيادا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ۋەقە بولىدۇ. بۇ ۋەقە بولغاندىن كېيىن، بولىدىغان ئېنىق بولغاندىن كېيىن، بۇ ۋەقەنىڭ ئۆزىنى مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي قىلىپچۇ بۇنى ئۇقتۇرغان. بۇ دۇنيادا بۇرۇن بولمىدى. بۇ كەلگۈسىدە بولىدىغان گەپ دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدا مۇشۇنداقچۇ چۈشىنىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالار بۇنىڭكى ئۇچقۇچنىڭكى ئۆزى جەسمەن ئۆزىنىڭكى شەخسىيىتى بىلەن بولغان ئىش. چۈنكى ئاللا تائالا ھەممىگە نېمە ئۇ؟ قادىر. مۇسا ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا ئادەم ئەلەيھىسسالام تىرىلدۈرۈپ ئاشۇ يەرگە ئەكەلگەن بولۇشى مۇمكىن. بۇنداق دەپچۇ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە ئۈچۈن ئادەم بىلەن، مۇسا بىلەن بولۇپ قالىدۇ؟ نېمە ئۈچۈن مۇسادىن باشقا پەيغەمبەر بىلەن بولمايدۇ دېسە، چۈنكى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى زامانىدا تارتىپ ئاللا تائالا شەرىئەتنى چۈشۈرۈپتىكەن. ئۇنىڭكى ئالدىدىكى، مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئالدىدىكى پەيغەمبەرلەرگە چۈشكەن سوئۇپلارنىڭكى كۆپىنچىسى بۇ يەردە پەقەت تەۋھىد، ئىمانغا ئالاقىدار بولۇپ، زىكىر تەسبىھكە شۇ ئائىتتى. مانا مۇسا ئەلەيھىسسالامنىڭكى زامانى كەلگەن ۋاقىتتا تەۋراتنىڭكى بىر كۆپىنچىسى، تەۋراتتا بۇ يەردە ئانى قىل، مانى قىل، ما ھارام، ما ھارام دېگەن گەپ، شەرىئەت شۇ چاغدا چۈشكەن. چۈشكەندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام بۇ سەۋەبتىن شۇ بەنى ئىسرائىلدىن ئىبارەت بولغان بۇ مەخلۇق بىلەن ناھايىتى بەك نېمە قىلىپ كەتكەن، مانا ھەپىلىشىپ ناھايىتى ئېغىر كۈنگە قالغان. ئۇنداق بولغاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام بۇ ئىنسانلارنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاشۇنداق ئەسكى ئادەمنىڭ ئىچىدە تۇرۇپ، بۇنىڭدا ئىنساننىڭ قانداق ئىكەنلىكىنى نېمە قىلغان، ئۇ مۇسا ئەلەيھىسسالام بىلگەن. بىلگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن بۇ ئىشنىڭكى مۇناسىپ بولغان زاتنىڭكى ئۆزى مانا بۇ سوئال جاۋابقا مۇسا ئەلەيھىسسالام بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى باشقا پەيغەمبەرنىڭ ئۆزىدە بولسىمۇ، لېكىن ما مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بولغان ۋەقە باشقا پەيغەمبەرنىڭكى نېمىسىگە ئاساسەن ئوخشىمايدۇ. ئاجايىپ نېمە، ھەيران قالارلىق ئىش. ھەتتا مۇسا ئەلەيھىسسالامنى ئاللا تائالا بەنى ئىسرائىلدىن ئىبارەت بولغان بۇ مىللەتنى پىرئەۋننىڭكى زۇلۇمىدىن قۇتۇلدۇرۇش ئۈچۈن مانا مىسىردىكى ۋاقىتنىڭ ئۆزىدە ئوخشىمىغان دەرىجىدە بۇلارغا بالايىئاپەت ئەكەلدى. ھەتتا مۇسا ئەلەيھىسسالامنىڭ پەيغەمبەر دېگەن ئۇقۇپ تۇرىدۇ. ئۇقۇپ تۇرۇپ، مۇسا ئەلەيھىسسالام بەك خەپە قىلىدۇ ئەنە. بەك خەپە قىلىپ، يەنە ئانى دەپ، مۇنى دەپ، ھە، بىر ئويلاپ باقايلى. 500-600 مىڭ دانە يەھۇدىينىڭ ئۆزى مىسىر ئىمپېراتور، پىرئەۋن ئىمپېراتورنىڭكى قۇللۇقىدىن بۇ بىر كېچىنىڭ ئىچىدە ھېچقانداق بىر ئۇ ئادەملەر، ئۇ پىرئەۋننىڭ جاسۇسلىرى يوقمۇ؟ ئۇ ساقچىلىرى يوقمۇ؟ مانا مۇشۇنداق ناھايىتى مەخپىي يوشۇرۇن ھالەتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئاندىن قىزىل دېڭىزغا ئاپىرىپ بۇ يەرگە ئېلىپ كېتىدۇ. كەتكەندىن كېيىن كېتىپ بولغىنى ئۇقىدۇ-دە بۇ پىرئەۋن ئاندىن كېيىن. ۋاي، نېمە بوپتۇ دېگەندىن كېيىن، ۋاي، مۇسا مۇشۇنداق پۈتۈن بەنى ئىسرائىلنىڭ ھەممىنى يەھۇدىي ئېلىپ كېتىپتۇ. دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا بولماپتۇ، كېلىڭلار، ئاتنى ئەكېلىڭلار، ھەممىمىز كايدا سۈرۈپ بارىمىز دەپ، ئاخىرى سۈرۈپ بېرىپ بارىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن دېڭىزغا كەلگەن ۋاقتىدا مۇسا ئەلەيھىسسالام شۇڭا ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن، سەن نېمە قىلغىن؟ ھاساڭنى ئۇر دەيدۇ. ئۇر دېگەنلىك شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ قىزىل دېڭىزنىڭ ئا تەرەپتىن ما تەرەپكە، مانا ئاشۇ، يەنى، جىددە، يەنى شۇ ھازىرقى نېمە تەرەپ، شۇ ھازىر سۇۋەيش قانىلى. ئاشۇ تەرەپنىڭ ئۆزىگە، ئۇ تەرەپكە 12 دانە يول ئېچىلغان گەپ. ھازىر قىزىل دېڭىز بىلەن ما ئارىلىق ئارا قانچە؟ 20-30 كىلومېتىر ئەتراپ يىراق ئەمدى. ئۇنىڭ تېگى شۇنداق چوڭقۇر. ئاشۇ يەردە 12 دانە يول ئېچىلغان گەپ. 12 دانە يول ئېچىلىپ، 12 قەبىلىدە بەنى ئىسرائىل، ھەر بىر قەبىلە بىردىن يولدا ماڭىدىغان گەپ. مانا مۇشۇنى كۆرىدۇ. مۇشۇنى كۆردى بۇ خەلق. ئۇنىڭدىن كېيىن مانا قۇتۇلدۇرىدۇ، پىرئەۋننىڭ ئۆلگەننى كۆرىدۇ. ۋاي ئۆلمىدى دەپ تۇرۇپ ئاشۇ يەردە بۇلار. ۋاي يوق، ئۆلمەيدۇ دەپ. بۇنى بەك ئېزىۋاتقان بۇلار. ئېزىپ بۇلارنىڭكى ئېتىقادىغا پىرئەۋننىڭكى قورقۇنچى پەۋقۇلئاددە كىرىپ كېتىپ، ھەتتاكى ئۆلدى دەپ قىلسىمۇ، كۆرسىمۇ، ياق، بۇ پىرئەۋن ئۆلمەيدۇ. پىرئەۋن ئۆلمەيدۇ، ھازىر بۇ ئۆلمەي، باشقا يەرگە كېتىپ، يەنە تىرىلىپ كېلىدۇ دەپ قورقۇپ تۇرۇۋېلىپ، نېمىلەر، يەھۇدىيلار. ئۇندىن كېيىن ئاللا تائالا شۇ پىرئەۋننىڭكى ئۆزى بەدىنىنى ئاندىن كېيىن سۇ يوقىتىۋاتقان بەدىنىنى ئۆزى ياندۇرۇپ، تۆپىگە ئەچىقىپ، ئاندىن كېيىن دېڭىز قىرىقىغا تاشلاپ قويىدۇ. كۆردۈڭمۇ مانا، ما پىرئەۋن ئۆلدى مانا، دېگەندىن كېيىن، ھە، دەپ، شۇڭلا ئاندىن كېيىن بۇلار ھوشىغا كېلىپ، ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام بىللە مېڭىپ، شۇ يەنە بىر مېڭىپ بولغۇچە، ئاندىن كېيىن يولدا كېتىپ بېرىپ، بىر يەردە بىر مىللەتنىڭ ئۆزى بۇتقا ئىبادەت قىلسا، ئاپىرىپلا بىزگە مۇشۇنداق خۇدا قىلىپ بەر دەيدىغان گەپ. بىز مۇشۇنداق قىلدى دەپ. ئۇنىڭدىن باشقا، ما پەلەستىننى ئېلىڭلار، ما بەيتۇل مۇقەددەسنى دېسە، ياق، بىز بولمايمىز. سەن خۇدايىڭ بىلەن ئىككىڭ بېرىپ قىل، بىز تۇرۇپ تۇرىلى دەيدىغان گەپ. يەنى ناھايىتى جىق. ھەتتاكى ئاللا تائالانىڭ دەرگاھىغا كېتىش جەريانىدا، 40 كۈن جەريانىدا شۇڭلا بۇ بەنى ئىسرائىل يەھۇدىيلار كاپىر بولۇپ كېتىدۇ. موزاغا ئىبادەت قىلىپ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق ناھايىتى ئېغىر كۈننى نېمە قىلىدۇ. ئۆتكەزگەندىن كېيىن شۇڭا، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، ئاللانىڭ دەرگاھىدا 50 ۋاق نامازنىڭكى ئۆزىنى مانا پەرز قىلىپ چۈشكەن ۋاقتى ئۆزىدە مۇسا ئەلەيھىسسالام بۇ يەردە ئۇ مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئا گەپنى دېيىشكە شۇ. مەن بەنى ئىسرائىل جىق ئادەم جىق تەجرىبە قىلىپ باقتىم. بۇنى قىلالمايدۇ. بۇلار بەك نېمە بولۇپ كېتىدۇ؟ گۇناھكار بولۇپ كېتىدۇ، دوزاخ بولۇپ كېتىدۇ. ماڭا ئاللادىن سورا. بۇنى يەڭگىللىتىپ بەرسۇن دەپ تۆت-بەش قاتا بېرىپ، ئەڭ ئاخىرىدا بەش قاتا قىلدى. يەنە دەيدۇ. دېگەندىكىن مۇھەممەد ئەلەيھىسسالام نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ياق، مېنىڭ يۈزۈم قىزىرىدۇ. مەن دېمەيمەن، بولدى. دېگەندىكىن ئاللانىڭ دەرگاھىدا ئەمىسە، بۇنىڭدىن كېيىن ئوقۇيدىغان ناماز بەش. مەن بۇنى شۇ ھۆكۈم قىلىۋەتتىم. ئۆزگىرىش يوق، دەيدۇ، مۇشۇنداق بولىدۇ. يەنى دېمەك، بۇ ئادەم ئەلەيھىسسالام بىلەن مۇسا ئەلەيھىسسالامنىڭ ئوتتۇرىسىدا بولغان ۋەقەنىڭكى ئۆزى، شۇ پەيغەمبەرلەرنىڭ، قالغان پەيغەمبەرلەرنىڭكى قوۋملىرى شۇنداق ناھايىتى ئېغىر دەرىجىدە بەك خاپا قىلىقلىق، مەسىلەن، مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ. ئەمما مۇسا ئەلەيھىسسالامنىڭ كەلگەن ۋاقتىدا بەك خاپا قىلىقلىق بولغان. شۇڭا بۇ يەردىكى قەيەردە ئۇچقاچتى، نەدە ئۇچقاچتى، قانداق ئۇچقاچتى، نېمە ئۈچۈن مۇسا ئەلەيھىسسالام ئۇچقۇچۇپ قالىدۇ دېگەن گەپنىڭ نېمىسى شۇ، مۇشۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئۇچقاچقاندىن كېيىن دېدى مۇسا ئادەم ئەلەيھىسسالامغا. مۇسا ئەلەيھىسسالام، «ئەنتەللەزى ئەشقەيتەن ناس» دەپتۇ. سەن ئىنسانلارنى شەقىي قىلىپ، بەتبەخت قىلىپ، مۇشۇنداق جاپا تارتىدىغان، مۇشۇنداق ئىشلىمىسە بولمايدىغان، ھەرىكەت قىلمىسا بولمايدىغان بىر ھالەتكە ئەكىپ قويدۇڭ. جەننەت ئۇنداق ئەمەس دەيدۇ. ۋە چىقاردىسە ئۇ ئادەملەرنى جەننەتتىن چىقىرىۋەتتىڭ. جەننەت نېمە؟ ئىشلەيدىغان، ماڭىدىغان ھەرىكەت يوق ئۇ يەردە. پەقەت راھەت بار. پەقەت راھەت ئېلىش، ئارام ئېلىش، مۇشۇنداق ئىش بار. كۆڭلى ئارام ئالغۇزۇشتىن ئىبارەت بار. ھەرگىز ئىشلەيدىغان ئىش يوق. ما دۇنياچۇ؟ ما دۇنيا ماددىدىن ياسالغاندىكىن، ماددا دېگەن گەپنىڭ ئۆزى بىر-بىرسىگە تېگىش، بىر-بىرسىگە نېمە قىلىپ، ئۇنى بىر-بىرسىگە ھەرىكەت قىلغۇزۇپ، بىر-بىرسىگە سەۋەب قىلغۇزۇپ، مانداق قىلمىسا بولمايدۇ بۇ. بولمىغاندىكىن، سەن ئاشۇ يەردىن ئاپىرىپ بۇ ئىنسانلارنى سەن ئاتىسى بولغاندىكىن، سەن خاتا ئىش ئۆتكۈزۈپ قويۇپ، شۇنىڭ بىلەن ما ئادەمنى مۇشۇنداق گۇناھكار قىلىۋەتتى، دەيدۇ ئەمدى. دېگەندىكىن، مۇسا ئەلەيھىسسالامغا ئادەم ئەلەيھىسسالام دەيدۇ: «ئەنتەللەزى ئىستەفاكەللاھۇ بىررىسالەتى ۋەستەفاكە لىنەفسى ۋەئەنزەلە ئەلەيكەت تەۋرات» دەيدۇ. سەن، ئاللا تائالا سېنى ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكىگە تاللىغان كىشىمۇ سەن. سەنمۇ دەيدۇ. سېنى ئاللا تائالا، مەن بۇنى يەھۇدىيلارغا پەيغەمبەر قىلىمەن دەپ تاللىغان ئادەم سەنمۇ؟ شۇنىڭدەك، مانا سېنى ئۆز نەپسى ئۈچۈن تاللاپ، يەنى ئۆز نەپسى ئۈچۈن بۇ پەقەت مېنىڭكى نېمەم بۇ، ئايرىم مېنىڭ پەيغەمبىرىم دەپ مۇشتاق قىلغان ئادەم سەنمۇ؟ ۋە شۇنىڭدەك ساڭا تەۋرات چۈشۈرگەن ئادەم سەنمۇ؟ دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن مۇسا ئەلەيھىسسالام دەيدۇ، ھەئە، شۇنداق. مەن شۇنداق ئادەم. تەۋراتنى ماڭا چۈشۈرگەن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دەيدۇ ئادەم ئەلەيھىسسالام، فەۋەجەدتەھا كۇتىبە ئەلەييە قەبلە ئەن يەخلۇقەنى. تاپتىڭمۇ تەۋراتتا تۆۋەن گەپنى؟ يېزىلدى مېنىڭ ماڭا، مېنى يارىتىشتىن بۇرۇن. مېنى يارىتىشتىن بۇرۇن مېنىڭ تەقدىرىمنى يېزىلغان تەۋرىتىڭدە بارمۇ؟ دېگەندىكىن ئادەم ئەلەيھىسسالام دەيدىكەن، ھەئە، ۋاي بار، تەۋراتتا بار، ئادەم يارىتىشتىن بۇرۇن ئاللا تائالا ھەممىنى بىلىپ، مەن مۇشتاق بولدى دەپ، ئۇ قىلىپ بولغان ئۇ ئىشنى دېگەندىكىن، شۇنىڭ بىلەن قانداق بولغاندىكىن، ھە، بارمىكەن، مەن ئۆزۈم قىپتىمەن، كىم قىپتۇ، تەقدىركەن، ئاللا مۇشتاق قىپتۇ دەپ، ئاندىن كېيىن مەغلۇپ قىلدى، ئادەم ئەلەيھىسسالام مۇسا ئەلەيھىسسالام مەغلۇپ قىلىۋەتتى. نېمىدە؟ دولىدا دەيدۇ. ما يەردىكى ۋەستانەتۇ لىنەپسى دېگەن گەپ ئىستەپەيتۇ لىنەپسى. ئايەتتە ئادەم ئەلەيھىسسالام نېمە دېدى؟ مۇسا ئەلەيھىسسالامنى ئىستەپاكە لىنەپسى دېدى يا، شۇ مەنىدە شۇ دەيدۇ ئەمدى. بۇ ئاللا تائالانىڭكى ۋەلەقەد ئەۋھەينا ئىلە مۇسا ئەن ئەسرى بىئىبادى دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. يەنى بۇ سۆزنىڭكى تەپسىرى نېمە؟ مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ. جەزمەن بىز ۋەھىي قىلدۇق مۇسا ئەلەيھىسسالامغا. قايسى ۋاقىت ئۆزىدە؟ ئاشۇ 600 مىڭ، بىرەر مىليوندەك، ئاشۇ ئەر كىشىنىڭ ئۆزى 600 مىڭدەك ئىكەن، ئات بىلەن ماڭغانلار، ئۇنىڭ باشقا ئاياللار، كىچىك بالىلار باركەن، 400، 500، 600 مىڭ بولسا، 1 مىليون ئەتراپىدا ئىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى قىزىل دېڭىز ئەتراپقا ئۆتمەكچى، ئالدىغا دېڭىز كېلىپ قالدى. كەينىدىن پىرئەۋن قوغلاپ كېلىۋاتىدۇ ئەسكەرلىرى بىلەن. ئۇنى تۇتسا دەپ قويۇپ، ئۇنى ئۆلتۈرىدۇ، ئۇنى يەنە قايتا قۇل قىلىپ كېلىدىغان گەپ. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام قانداق قىلىمەن دەپ تۇرغان ۋاقتىدا ئاللا تائالا ۋەھىي قىلىپ شۇنداق دەيدۇ. نېمە دەيدۇ؟ ئەن ئەسرى بىئىبادى. سەن مېنىڭ بەندىلىرىم بىلەن مېڭىۋەر. مېڭىپ نېمە قىلغىن؟ ئاشۇ ئەتراپ ئۆت. ئەتراپ. شۇنىڭ بىلەن فەزرىب لەھۇم تەرىقەن. في البحر يبسا. لا تخف دركا ولا تخش. سەن ئۇلارغا بىر يولنى نېمە قىل؟ ئۇر. يەنى يولنى بايان قىلىپ بەر. يەنى يولنى ئاسان بىلەن ئۇر، دېڭىزنىڭ ئۆزىدە نېمە بولغاندا قۇرۇق بولغان ھالەتتە. يەنى قۇرۇقلۇق بىر يولنىڭ ئۆزىدە دېڭىزنىڭ ئۆزىدە قىلىپ بەر. ئاسانلا ئۇر. لا تخف، سەن قورقما. نېمىدىن؟ پىرئەۋننىڭ ئۆزى قانداق كېلىپ قالارمۇ ۋە يېتىشىۋالارمۇ دېگەن قورقما. تېپىپ بېرىشنى نېمە قىلما، سەن قورقما. يەنى پىرئەۋننىڭ ئەسكەرلىرى پىرئەۋننىڭ ئۆزى تېپىپ قالارمۇ دېگەن قورقما. ولا تخش. ۋە بۇنىڭكى مېنىڭكى ئەھۋالىم قانداق بولىدۇ دېگەن ئۇ قورقۇشنى نېمە قىلما، ئۇ ئىشتىن چوق قورقما. ماڭ، ئالدىمنى بەندىلىرىمنى بىر ئېپ. دېڭىزگە كەلگەن ۋاقىتتا ئىشىككە ئۇر، دەپ شۇنداق دەيدۇ. ئەمما ماقۇل دەپ قىلىدۇ. شۇڭا قانداق قىلىدۇ؟ فأتبعهم فرعون وبجنوده. شۇڭا ئۇلارغا پىرئەۋن ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى نېمە قىلدى؟ ئەگىشىدۇ. ئەگىشىپ، ۋوي، ئۇمۇ كەلگەندىن كېيىن قاراپ باقسام، ئۆتۈپ بولغان، ئاش دېڭىزنىڭ ئوتتۇرىسىدا تۇرغان بۇلار. بولغاندىن كېيىن، بۇمۇ ئاندىن كېيىن تاخا كىبىرلىك تۇتۇپ، ۋاي، مۇشۇ گۇيلا ئۆتكەن يەر بىزمۇ ئۆتەلمەيكەنمىزمۇ دەپ ئاپىرىپ، ئەسكەر ماڭلا دەپ بىر بۇيرۇق قىپلا، شۇڭا نېمە قىلىدۇ؟ ئۇ ئەسكەرنى ماڭغۇزىدۇ ئۇ يەرگە. ئاشۇ يول قىلغان يەرنىڭ ئۆزىدە. شۇ بىلەن يول قىلغان يەرگە كەلگەندىن كېيىن، پىرئەۋننىڭ ئەسكەرلىرى ھەممىسى كىرىپ، ئاشۇ قىزىل دېڭىزغا قىلىپ شۇنداق ئوتتۇرا كەلگەن ۋاقتىدا، فغشيهم من اليم ما غشيهم. مانا يېپىپ ئالدى بۇ پىرئەۋننىڭ ئەسكەرلىرىنى، مانا سۇدىن ئانداق بىر نېمەسى يېپىپ ئالدى، ئۇ نەرسە ئۇلارنى. ئاجايىپ يېپىپ ئالدى دەيدۇ. ئۇ ئۇلارنىڭكى، ئىسرائىلغا، يەھۇدىيلارغا ھېلىقى تاغدەك بولدى سۇ. سۇ بولۇپ تەھتى نېمە؟ ئاپئاق قۇرۇق. مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئۇنى كەلگەندىن كېيىن يەپ باققاندا ئۇ سۇ دېگەن ئاجايىپ سۇرلۇق بولۇپ، ئاجايىپ يەپ، يەنى غەرق يوقاتتى دەيدۇ. ناھايىتى ئېچىنىشلىق ھالەتتە دەيدۇ. وأضل فرعون قومه وما هدى. مانا ئازدۇردى پىرئەۋن ئۆزىنىڭكى قەۋمىنى ۋە ھىدايەتنى تاپالمىدى. مانا نېمە دېدى ئۇ؟ وأنا ربكم الأعلى. مەن سىلىنىڭكى ئەڭ يۈكسەك نېمە؟ رەببىڭلار. ماڭا ئەگىشىڭلار، لأهديكم إلى الرشاد. ماڭا ئەگەشسەڭ، مەن سىلىنى توغرا يولغا باشلايمەن دەپتى، ئاپىرىپ، مانا قانداق قىلىپ پىرئەۋن ئۆزىنىڭ ئەسكەرلىرىنى ئاپىرىپلا، مانا ئۆلتۈرۈپ دېڭىزنىڭ ئىچىدە مۇشۇنداق قىلىپ قويدى. دەيدۇ ئاللا تائالا. مانا مۇشۇ ئايەتنىڭ ئۈستىدىكى تەپسىرنىڭ ئۈستىدە نېمە؟ بۇنىڭ تەپسىرى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ ئايەت، باب دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبن ئابباس. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەدىنىگە كېلىۋىدى. يەھۇدىيلار مانا ئاشۇرا كۈنى ئۈچۈن روزا تۇتۇۋاتىتتى. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلاردىن سورىدى. بۇ نېمە قىلىپ، نېمە ئۈچۈن روزا تۇتىسىلەر؟ مۇھەررەم 9-كۈنى ئىكەن. نېمە ئۈچۈن روزا تۇتىسىلەر دېگەن ۋاقىت دېدى ئۇلار. مانا بۇ كۈن، يەنى 9-كۈنى مۇھەررەمنىڭ بىر كۈنىكى، ئۇ كۈندە مۇسا ئەلەيھىسسالام پىرئەۋننىڭ ئۈستىگە غەلىبە قىلغان كۈن. غالىب كەلگەن كۈن. قانداق قىلدى؟ مۇسا ئەلەيھىسسالام قۇتۇلۇپ، يەنى پىرئەۋن يوقىلىپ قالغان كۈن. شۇڭا بىز نېمە قىلىمىز؟ شۇ كۈننى خاتىرىلەپ، بىز نېمە قىلىمىز؟ مۇشۇنداق بايرام قىلىمىز، بۇ كۈننى ئالاھىدە تەبرىكلەپ، دېدى. ئەمدى ھازىرقى يەھۇدىيلار مۇشۇنداق قىلدى شۇ كۈننىڭ ئۆزىنى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نحن أولى بموسى منهم. بىز ئۇنداق بولسا ئۇلاردىن مۇساغا بىز لايىق. چۈنكى ئۇلار پەيغەمبەر بولۇپ كەلسىمۇ، لېكىن مۇسا ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ئۇلارنىڭكى ئۆزى دىننى ئۆزگەرتىپ، يەھۇدىي دىنىنى ئۇلار تەۋراتتىن تارتىپ ئۆزگەرتىپ، ئەسلى مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن تەۋھىد دىنىنىڭ ئۆزىنى بۇ نېمە قىلىۋاتتى؟ ئۆزگەرتىۋەتتى. ئۆزگەرتىۋاتقاندىن كېيىن بۇلار ئۆزىمىزنىڭكى نەپسىگە توغرا بولمىدى دەپ، مەن ئۆزىمىزنىڭكى مەنپەئەت توغرا كەلمىدى دەپ، ئۇنى ئۆزگەرتىۋاتقاندىن كېيىن، ئۇنداق بولغاندىكىن ئۇنى ياراتماي قىلىۋەتتى ئەمدى. قالمىغاندىن كېيىن ئۇ مۇسا ئەلەيھىسسالام ئەگىشىپ بۇ ئەمەس، بىز لايىق. بىز نېمە قىلىمىز؟ بىز ھەر مەنپەئەت بولسۇن، زىيان بولسۇن، دۇنيا نېمىدە بۇيرۇ دېگەندىكىن، ئاللا قىل دېگەندىكىن بىز ئۇنى قىلىمىز. ئۇنداق بىز لايىق بۇنىڭغا ئەگىشىشكە دەپ ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكەن، ئۇ كۈننىڭ ئۆزى نېمە قىلىڭ؟ روزا تۇتۇڭلار دېدى، دەيدۇ. ئەمما بۇ روزا تۇتۇڭ دېگەن گەپ، مەن روزا، ماۋۇ رامزان روزىسى پەرز بولۇشنىڭكى ئالدىدىكى نېمىتى دېيىلگەن گەپ. ئۇندىن كېيىن رامزاننىڭ روزىسى چۈشتى، چۈشكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ مۇھەررەمنىڭكى 9-كۈنى روزا تۇتۇشنىڭ ئۆزى، يەنى خالىغان كىشى تۇتسۇن، خالىمىغان كىشى تۇتمىسۇن. سۈننەتكە ياكى مۇستەھەبكە ئايلىنىپ قالدى. مانا بۇ ئاللا تائالانىڭكى، «فلا يخرجنكما من الجنة فتشقى» دېگەن ئاللانىڭكى سۆزىنىڭكى تەپسىرىنىڭ بابىدۇر. چىقارمىسۇن. ھەي ئادەم بىلەن ھاۋۋا، سىز ئىككىڭلارنى شەيتان جەننەتتىن چىقارمىسۇن. جەننەت چىقارسا قانداق بولۇپ كەتسە، شەقىي بولۇپ كېتىسە. جەننەتتىن چىقىپ كەتكەندىن كېيىن شەقىي جاپا تارتىدىغان بىر تۇرمۇشقا ئايرىلىپ قالسا، جاپالىق بىر يەرگە كېلىپ قالسا دېگەن گەپ تاشقان. شۇڭا قانداق بولدى؟ ئادەم بىلەن ھاۋا ئانىمىز شۇڭا شەيتانغا ئەگىشىپ، ئۇ يەردە يېمەڭ دېگەن نەرسە يەپ قويۇپ، شۇڭا ئۇ يەردە تۇرىدىغان يەر يوق. شۇڭا ئاللا تائالا ئۇ جەننەتتىن چۈشۈرۈپ، ما دۇنياغا ئەكىپ قويدى. ما دۇنياغا ئەكىپ نېمە قىلدى ھەممىدىن؟ ھازىر قويغان پۈتۈن ئىنسان بالىسى ئىشلىمىسە، ھەرىكەت قىلمىسا بولمايدىغان ھالەتكە ئەكىپ قويدى. ئۇ چاغدا ئەگەر ئۇنداق بولمىسا شۇ، جەننەتتە قالساق دېگەننى، ۋاي، ماشائاللا، ئىشلەشمۇ يوق، شۇنداق راھەت ئالىتۇق. مۇشۇ ئايەت ئەمدى. بۇنىڭ مەنىسى نېمە دەيدۇ؟ ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ھۆججەتلەشتى، مۇنازىرىلەشتى، مۇسا ئادەم بىلەن نېمە قىلدى؟ مۇنازىرىلەشتى. مۇنازىرىلىشىپ دېدىكى، دەۋلىشىپ. مۇسا ئەلەيھىسسالام ئادەم ئەلەيھىسسالامغا، «ئەنتەللەزى ئەخرەجتەن ناسە مىنەل جەننەتى بىزەنبىك ۋە ئەشقەيتەھۇم» دەپتۇ مانا. سەن كەڭرەك دەپتۇ. سەن بىر ئادەمنىكى چىقاردىڭ سەن ئىنسانلارنى جەننەتتىن، سېنىڭ گۇناھىڭ بىلەن چىقاردىڭ. ئۇ گۇناھ قاۋۇ؟ ئادەم قىلما، يېمە، يېقىنلاشما دېسە نېمە قىلدى ئۇنى؟ ئۇنى يېدى. ئىككىسى. ۋە ئۇ ئادەمنى چىقىرىپ، ئاندىكى جەننەتتىن نېمە قىلىۋەتتىڭ؟ شەقىي قىلىۋەتتىڭ. ھەممىسى جاپا تارتىپ، مۇشۇنداق قىلمىسا بولمايدىغان، مۇشۇنداق مانا بەتبەختلىشىپ كېتىدىغان بىر يەر قىلىپ قويدۇڭ. دۇنيا شۇ. مۇشۇنداق قىلىۋەتتىڭ. دېگەندىن كېيىن دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئادەم. باشتا مۇسا ئەلەيھىسسالام دەپتۇ-دە، ئەمدى ئۇ گەپ دېگەندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام قاراپ تۇرۇپتىكەن شۇڭا. شۇنىڭ بىلەن دېدى ئادەم ئەلەيھىسسالام، ھەي مۇسا، سېنى ئاللا تائالا ئۆزىنىڭكى پەيغەمبەرلىكى بىلەن تاللىغان كىشىمۇ سەن. ئۆزىنىڭ پەيغەمبەرلىكى بىلەن ۋە ئۆزىنىڭكى سۆزلىشىشى بىلەن. ئۆزىنىڭ سۆزلىشىمۇ مۇسا ئەلەيھىسسالامدىن باشقا ھېچقانداق بىر پەيغەمبەرنىڭ ئۆزى ئاللا بىۋاسىتە ئۆزىنىڭكى سۆزىنى ئاڭلىتىپ بۇنداقچە قىلمىغان. پەقەت مۇسا ئەلەيھىسسالام شۇنداق قىلغان. ئاندىن ئۇنىڭدىن سېنى ئۆزىنىڭكى پەيغەمبەرگە تاللاپ، ئۆزىگە ھېچقانداق بىر ئارىدا يا جىبرىئىل ئەلەيھىسسالام سالماستىنلا، سەن ئۆزۈڭنىڭ گېپىنى، مانا، ئاشۇ گەپنى قىلىپ ئاڭلىتىپ، مۇشۇنداق قىلغان سەن پەيغەمبەر. شۇمۇ؟ شۇمۇ؟ ئايا، مەن تەنقىدلەمسە مېنى بىر ئىشنىكى ئۇنى ئاللا تائالا ماڭا نېمە قىلىپ بولغان، مېنى پۈتكەن، شۇنىڭ ئالدىدىكى مېنى ياراتقان. مېنى يەر شارىنىڭكى ئۆزىگە يارىتىشتىن بۇرۇن، ئاللا تائالا ئاللىماقاچان بۇنىڭ مۇشتاق بولىدۇ دېگەن ئوقۇپ، ئوقۇپ دېگەن گەپ بار. بۇ يەردە مەجبۇرىي ئەمەس. ئوقۇپ، مانا ئاللا ھەممە نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بىزنىڭ ئېتىقادىمىزدا شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى پەيدا بولۇشتىن بۇرۇن شۇ نەرسىنىڭكى قانداق بولىدىغانلىقىنىڭكى ئۆزىنى ئاللىماقاچان بىلىپ بولىدۇ. بىلىدۇ. قانداقكى ھازىرقى دۇنيادا ياساۋاتقان سانائەت ماللىرىنىڭكى ئۆزىنى ھەر ياسىغان سانائەت زاۋۇتتىكى ئىنسانلار، ئۇ ياسىغان كىشىنىڭكى ئۆزى، مانا ما مالنىڭكى ئۆزى مانداق ۋاقىتتا پالان يوقىلىدۇ، بۇزۇلىدۇ. شۇ گارانتىيە مانچە يىل، ئانچە يىل كاپالەت دېگەن گەپچۇ شۇ. بولمىسا، ئۇ نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ مەن 5 يىللىق، 7 يىللىق، 12 يىللىق دەيدۇ. دېگەندە كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە ئىنساننى ياسىغان بولغاندىن كېيىن، كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ۋاقىت چىدايدۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئۆلىدۇ. ئىشلىتىشكە بولمايدۇ. ئۆلۈشكە بولمىغاندىن كېيىن، بۇ نېمە دەيدۇ؟ ئاغا ئادەم قوپۇپ ئەمدى، ۋاي، مۇشۇنداق دەپ ئۇقۇپ تۇرۇپ ئالىدۇ-دە ئەمدى. ئالغاندىن كېيىن، ھەي، ھېچكىم ما زاۋۇتتىن ياسىغان، شۇ زاۋۇتتىن ئىشلەپ چىقارغان شۇ قۇرۇلۇش شۇ يەرنىڭ ئۆزىگە بىرسى داۋا قىلىپ، يا بۇ 12 يىللىق مۇشۇنداق داۋام داۋاملىق قىلسا بولمامدۇ دېمەيدۇ. شۇنداق دېمەيدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا ھەر بىر ئىنساننىڭ ئۆزىنى، ھەر بىر جانلىقنىڭ ئۆزىنى، مەيلى قانداق ئادەم بولۇشىدىن قەتئىينەزەر، ئاللا تائالا بۇ مەخلۇقنىڭكى مەن دۇنياغا كېلىشتىن بۇرۇن، دۇنياغا كەلگەندىن كېيىن مۇنداق، مۇنداق نېمە قىلىدۇ، ئىش بولىدۇ دەپ ئۇقۇپ بولۇقلۇق. بۇنىڭكى تەبىئىتى، پسىخولوگىك ئەھۋالى، يەنى بەدەن قۇرۇلۇشى، روھىي ھالىتى، ھەممىنى ياشايدىغان جاينى ھەممىنى بىلگەندىكىن ئاللا تائالا بۇنىڭ، ھە، ما ئادەم دۇنياغا كەلسە، بۇ بىر مەزگىلدىكى مۇنداق ياشايدىكەن، مۇئمىن بولۇپ، يا كاپىر بولۇپ، يا پاسىق بولۇپ، يا مۇناپىق بولۇپ، يا ئوغرى بولۇپ، يا يانچۇقچى بولۇپ نېمە قىلىدىكەن، ياشايدىكەن دەپ، بۇنى ئاللا تائالا پەيدا بولۇشتىن بۇرۇن بۇنى ئۇقۇپ بولۇقلۇق. ئۇقۇپ بولغاندىن كېيىن بۇ نېمە بولدى ئەمدى؟ ئاللا، ھە، ئۇنداق بولغاندا مۇشۇنداق بولىدىكەن دەپ، قانداقكى، ماتېرىيال، مال، سانائەت ماللىرىنىڭ ئۆزىنى، مەھسۇلاتلارنىڭ ئۆزىنى يازغان ئادەم ئۆزىنىڭكى ھېلىقى ھەر بىر سانائەتنىڭكى يېنىغا بىر قەغەز دەپتەر ئەكىرىپ، مانا مانچە يىللىق بولىدۇ دەپ يېزىپ قويدى ئەنە. يېزىپ قويغاندىن كېيىن، يەنى شۇنداق يېزىپ قويۇپ ئەۋەتىدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا شۇ مەخلۇقاتلارنىڭكى يۈزىدىن مانا مۇشۇنداق نېمە قىلغان گەپ، ھە، ما ئادەم مۇنداق بولىدۇ، ما ئادەم مۇنداق بولىدۇ دەپ يېزىپ، يەنى نېمە قىلىدۇ؟ قەدەر دېگەن شۇ. شۇ ۋاقىتتا لەۋھۇل مەھپۇز يېزىپ، ئاندىن كېيىن مۇشۇ ئادەم مۇشۇنداق بولىدۇكەن دەپ، ئاندىن كېيىن ھېلىقى نېمىنى ئەۋەتىدۇ؟ ئادەم تۇغۇلۇشنىڭ ئالدىدا بىر پەرىشتەنى ئەۋەتىپ، تۆت نەرسە يا بەش نەرسە مۇشۇنداق بولىدۇ دەپ، ئۇنى پېشانىسىگە قوتۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋالغان گەپ. بۇ ئاللا مەجبۇر قىلغان ئەمەس. بۇ ئاللانىڭ مەجبۇر قىلغان ئەمەس. يەنى شۇنداق بولسىمۇ، ئاللا تائالا بۇ ئادەمنى ئۆزى مانا ئەركىن دۇنيا قىلىپ قويۇقلۇق. ئەركىن دۇنيا قىلىپ قويۇقلۇق. شۇنداق ئەركىن دۇنيادا نېمە قىلساڭ مەيلى دەپ، ئۆزۈڭ ئىختىيارى دەپ قىلىپ قويغان دۇنيانى مۇشۇنداق تۇرۇپمۇ، بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلىدۇ ئەنە؟ بۇنى بىلىدۇ ئاللا. بىلگەندىن كېيىن ما ئىشنى قىلىپ مۇنداق قىلىپ قالىدىكەن بۇ. ماۋۇ مۆمىن بولۇپ يا كاپىر بولۇپ كېتىدىكەن، يا كاپىر مۆمىن بولىدىكەن، مۇناپىق بولىدىكەن، بۇ ئوغرىلىق قىلىدىكەن، يا ئەسكىلىك قىلىدىكەن، بۇنى بىلىكلىك. ئاپىرىپ بۇ ناماز ئوقۇمايدىكەن، ناماز ئوقۇيدىكەن، ھەممىنى يېزىقلىق. يېزىپ قويغاندىن كېيىن بۇ يەردە ئاللا مەجبۇرلاپ پېشانىسىگە ئۇنداق مانا قىل دەپ ئۇنداق مۇنداق قىلىپ قويمايدۇ. يەنى بۇ ئاللا يارىتىشتىن بۇرۇن بۇ ماددىنىڭ ئۆزىدە، ئېلېمېنتنىڭ ئۆزىدە بۇچۇ بار. بۇ ئاندىن كېيىن ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاللا تائالا پەرىشتىلەر ئەۋەتىپ، ئاندىن كېيىن روھى ۋە نېمىسىگە بەدەننى ئۆزى قوشۇپ، بىرلەشتۈرۈپ، بۇنى قانداق سانائەت ماللىرىنىڭ ئۆزى تىكىپ، ئاشۇنداق مۇشۇ 7 يىلدىن كېيىن يا 10 يىلدىن كېيىن ئۆلىدۇ دېگەندەك، ئىشلىمەيدۇ دېگەندەك، ئىشلەپ قويغاندا ئىشلەپ قىلىپ قويدۇق. قىلغاندىن كېيىن بۇ نېمە دەيمىز بۇنى؟ بىز تەقدىر دەپ چۈشىنىمىز. تەقدىر دەپ چۈشەنگەن ئۆزى ھەر قانداق ۋاقىت ئۆزىدە سىز، مانا، ئاللا مۇشۇنداق پېشانە مۇشۇنداق قىلىۋەتتى دېگەن ئەمەس. سىز قىلىۋەتتى دېسىمۇ سىزگە، لېكىن ئاللا تائالا جۈزئىي ئىختىياردىن ئىبارەت بولغان، بىر پىكىردىن ئىبارەت بولغان بىر نەرسىنى نېمە قىلدى؟ ئاللا تائالا بېرىكلىك. بەرگەندىكى سىز تاپسىڭىز بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن قىلمايسىز. ئۇنىڭ ئۈچۈن قىلمايسىز. مانا پىكىر قىلمايسىز، ئويلانمايسىز، مانا نېمە قىلمايسىز، ياخشىنى قىلمايسىز، ناماز ئوقۇمايسىز، مۆمىن، راۋۇس ئوبدان بولمايسىز. بولمىسا، قالغان ئادەم بولغاندەك سىز بولمايسىز. ھېچقانداق كەڭچىلىك يوق. سىز ئۆز ئىختىيارىڭىزدا قىلىسىز. بۇ نېمە؟ ناماز ئوقۇغان ئادەم بىلەن ئوقۇمىغان ئادەم پەرق قىلىپ باقايلى. ناماز ئوقۇغان ئادەم ئادەتتىكى ئادەم ناھايىتى يەڭگىل، ھېچقانداق ئىش توغرا كەلمەيدۇ. يەنە تېخى ئۇ ئادەم ئىش مېڭىۋېرىدۇ. ئوقۇمىغان ئادەمنىڭچۇ شۇنداق ئېغىر كىرىپ، گويا ناماز ئوقۇسا 5 مىنۇتنىڭ ئىچىدە شۇنداق جىق ۋاقىت كەتكەندەك ئېغىر ئىش كەلگىلى بولمايدۇ يەنى. دېمەك، بۇ تەقدىر بولۇپ، ئاللا تائالا بۇنىڭكى ئاللىماقاچان بۇنى بەكىتىپ بولغان. شۇنىڭدەك ئادەم ئەلەيھىسسالامنىڭ مۇشۇنداق بولغان گەپ دەۋاتىدۇ ئەمدى. مەن مۇشۇنداق قىلغانتىمغۇ، نېمىنى تەنقىدلەمسەن؟ دەپتۇ. نېمە ئۈچۈن تەنقىدلەمسەن؟ دەپتۇ. ئەمدى دەۋەت نېمە ئۈچۈن؟ چۈنكى دەۋەتنىڭ ئۆزى، ئاللا تائالا شۇنداق قىلسىمۇ، يەنە بەزى نېمىلەرنىڭ ئۆزىدىن، يەنە مەلۇم بىر سەۋەبتىن سەۋەب دۇنيا بولغان، شۇ ئارقىلىق ھىدايەت تېپىپ قېلىشى مۇمكىن. شۇڭا دەۋەت قىلغان گەپ، پەيغەمبەر ئەۋەتىپ قىلغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا نېمە؟ يا تەقدىر قىلدى، ئاللا تائالا بۇ ئىشنى ماڭا، مېنى يارىتىشتىن بۇرۇن تەقدىر قىلىۋاتسا، ئاشۇنداق پۈتۈۋاتسا. يەنى مۇشۇنداق بولىدىكەن، ئادەم، ھە، يارىتىشتىن بۇرۇن مۇنداق بىر جەننەت يارىتسام، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق بۇيرۇق قىلىدىكەنمەن، قىلما دەپ، ئاندىن كېيىن شەيتانغا ئەگىشىپ مۇشۇنداق ئاللىماقنى بىلىپ بولغان گەپ. ئۇنداق بولغاندا مۇشۇنداق شۇ تەقدىر شۇ قىلىۋاتقان گەپ. مۇشۇنداق قىلغان تۇرسا، دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭ بىلەن مېنى مەغلۇپ قىلدى، ئادەم ئەلەيھىسسالام مۇسانى شۇ مەغلۇپ قىلىۋەتتى. مۇسا ئەلەيھىسسالام نېمە بولدى ئۇ يەردە؟ مات بولدى مۇنازىرىدە دەيدۇ. يەنى بۇ ئايەتنىڭكى، مانا بۇ سۈرىنىڭكى مەنىسى ئاشۇ ئايەتتىكىچۇ مەنىسى نېمە ئوخشاش. بۇنى ئىزاھلايدۇ دەپ ئىمام بۇخارىي ما ھەدىسنى ما ئايەتنىڭ كەينىگىچە كەلتۈرۈش سەۋەبچۇ مانا مۇشۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.